وش اتکے مہروانیں چاروکاں، سیر گندے یک نوکیں پوڈکاسٹ ء۔ مرچیگیں پوڈکاسٹ ء مئے مہمان یک ریڈیو آر جے پروگرامر ء، استاد ء، و اے درستاں چہ گیش مذہبی دین ء زانتکار ء، واجہ مفتی اختر علی گوادری۔ واجہ تئی سک باز منتواراں، وش اتکے۔ جزاکم اللہ، اللہ شمارا جزائے خیر بدا، شما بھی اتکگے مئے کرا۔ منتواراں۔ او منی ہیالا ما اے کہ ہمائی سیر گندے سیریز اسٹارٹ کتگا، تو مفتی صاحب واحد مردم ہے کہ یکوئی ما جہد کنگے تئی کرا بیائیں، برے دگہ مسئلہ ہی بیتے۔ مطلب، جی۔ بلائیں ٹائم لگ گت مارا تئی کرا آئے گو سر بیگا۔ جی ہو۔ مفتی صاحب، ما چونکہ مئے پروگرام ء پیٹرن، تو کدی مئے پروگرام چارتگاں، چون ما مطلب برے برے تجسس بھی کہ ما اے کاراں کنگا ہیں، برے کئے کئے مارا چارگا ہیں۔ جی ہو۔ تو کدی مئے کار چارتگاں، دیما گوستگاں؟ ما شمے ماشاءاللہ دو سئے پوڈکاسٹ چارتگا، ویسے شمے وش، ہما گوادر توار و ہم باز چکرا چارتا، شمے انٹرویو خصوصاً۔ منتوار سر۔ اللہ شمارا مزید ترقی بداتیں۔ منت۔ وشیں کاریا ہے، نوجوانان توکا شما یک رول ماڈلی ہے۔ ماشاءاللہ، مئے معاشرہ واسطہ۔ منتوار۔ باقی سیر گندے شما کہ گوشتگا۔ جی ہاں۔ تو ما چارے جاوید حیات کمو چارتا۔ جی ہاں۔ شما وشیں اندازیا۔ ریسنٹلی شما مولانا ہدایت الرحمان صاحب بھی داتگا۔ جی ہاں۔ منا چارتا بلے انشاءاللہ چارانی۔ دیما گوستگا جی میں ہاں۔ بلائی۔ ما مفتی صاحب منی آئے گئے تھا، چو جیڑ گئے تھا کہ مفتی صاحب کرا رواں گپا اسٹارٹ چون بکنا۔ منی ذہن ء اے ات کہ ما یونیورسٹی ء کالج ء وانگ ء، انگلش وانگ ء، کیمسٹری جی۔ وانگ ء، لوگ والا مئے چاگرد ء اے چیز پرک نہ کن۔ آ انگا ہوں ڈاکٹری پرچی ء کاری ہو گوشی، ایشی ء بگوئے دے چی لکھتا یا کجام دوائی ء۔ جی۔ تئی گوما کدی اے وڑیں واقعہ بیتا کہ ما مفتی اختر علی چاگرد ء مردم اتکا اے جست یار ایشی ء گوں منا تعلق نہیں کتگ اے وڑیں واقعہ با؟ مئے کرا گیشتر مسئلہ ہما شرعی لحاظا مسئلہ کاینت انت۔ جی ہاں۔ لیکن چونکہ مئے معاشرہ ء توکا گیشتر مردم ملائیں وہداں چہ زانتگے می بند و تاہیزا چہ۔ جی ہاں۔ اور من چوشیں چیز پدا، مطلب منی توکا یا تو بزاں زانت نیستیں یا من نہ کتا، نہ کتا۔ جی ہاں۔ تو بازیں مردم شروع اتکگاں وقتی کہ ما کراچی ء چہ اتکگاں تو آہاں شروع ء چہ ہمے چیز و یکے و دومی باز اشیں کہ منی نام سرا مفتی لگتا نا۔ جی ہاں۔ مئے چاگرد توکا اے بھی باز، اے مفتی چی؟ جی ہاں۔ اے بلکہ مفت دم جان۔ ہاں۔ تو اے چیز ہستیں، باقی مئے کرا گیشتر ہما مردم کاینت کہ آ شرعی مسئلہ جست کنگا یا فیصلہ متعلق جست کنگا ہما چیز کاینت۔ جی ہاں۔ اور چوشیں دننگا تک نہ گوستا۔ جی، بلے ہمیں کہ دم و چی والا۔ اے اتکگاں و ایشاں ما پدا ما سوج داتگاں کہ مئے کار اے نہ، مئے کار دگہ کارے۔ جی۔ اے دگہ ہستاں، دگہ مئے معاشرہ توکا عالم ہستاں، زانتکاری چیز توکا ہستاں۔ جی۔ مفتی صاحب، چونکہ منی ما ایز اے آر جے ترا ہوں زاناں، جی ہاں۔ استاد ہم زاناں، پیش امام ہم زاناں، زرکان مئے سنگت ہے۔ مئے و شمئے یک چوشیں کنیکشن ہستیں کہ ما اگاں بگوشاں، یک عام تاثر ہمے وڑے مئے معاشرہ تا یا تو ایشی چون گندے کہ مفتی یا کہ مئے دینی زانتکار آئی حدود گوں مسجداں ہیں، آئی ڈن کاراں کار نے۔ و ڈن مردم مئے جند سرکلاں ما کہ آیاں نندیں، جی۔ آیاں مذہبی طالب علم یکے کہ مذہبی نودربرے ہمے سمجھتا کہ ایشی کار تانا ہمائیں اے سکیں انتہا پسندے بھی۔ تئی گوں مئے وڑیں تاثرات چی بیتگاں تئی چیاں کہ مئے معاشرہ عام رویہ کہ بھئی ما یکے دومی الگ نہ ہمے چاگرد نندوکے۔ بالکل، اے مئے چنائے دوئیں طبقانی مئے و شمئے کمزوری ہیں۔ ما یکی دومیگا گوں نہ ملیں۔ ظاہر ہے جی۔ جب تک کہ نہ ملیں، یکی دومیگا صحیح سرپد بیت نہ کنے، زانت نہ کنے نا۔ جی۔ تو ما و ہر وقتا مئے کجام بھی شمئے رنگی دوست یا کجام بھی مئے چونکہ گیشتر کار گوں مردماں گوں تعلق داریت نا۔ جی۔ تو اے ذہن بازینان توکا ہستے۔ جی۔ خصوصاً ما فیس بک کے رویں تو بازینانی کمنٹس انچیں گندیں کہ مارا ہمے مطلب آہانی سرا بھی کمو فکر بیتیں، وتی سرا بھی کمو مارا ما پشومان بیں جی۔ کہ ما چیا دننگا تک اے قوم ذہنا اے سرپد نہ کتا کہ ما یکیں۔ یکیں۔ ما بھی ہمیں معاشرہ باہر ہیں، جی۔ جی ہو۔ مئے بھی کمو قصور ہیں۔ جی۔ اور مردمانی ایشیں کہ مردم بھی جہد نہ کنن، انچو کہ دنیاوی اعتبارا بازیں چیزاں مردم تحقیق کن، چاری، جست کن، ہما جاہا رو سر بھی، جی۔ مردماں گپ جن، آئی اچران یک معلوماتی حاصل بیتے۔ جی۔ لیکن مئے ملایانی باروا ما سمجھیں ملا یک نوکیں دنیا ہے، جہان ہے، مردم بابر میں بلکہ فتوائی دا۔ جی۔ میں جنا پگی۔ جی۔ نہ، ہمیں فتوا والا ادا ما کایا، ای تاثر ہے، اگا یک لس بلوچ، مطلب بلوچ یا لس مردم یہ دلا کہتے ہیں۔ جی۔ اسی تحت یہ مئے ہمیں مذہبی مکتبہ فکر یا مردم چنچو قصوروارا کہ آیاں ہمے وڑیں تاثرے داتگ کہ اگاں تو ملا یے کرا روگ ء، پدا ملا ء ہوں مئے کرا بدبہتی ایش کہ کسی ریش داشتا، ما گوشیں ملا ء، کسی سہ روزہ شوتت، ما گوشیں ملا ء۔ وہی انچیں ترسے کہ ایشی کرا اگاں ما گپے کو نشتگاں چو جنرل گپے، مطلب جاورانی سرا، جی ہاں۔ نیوزی سرا چیزی اگاں اے ڈائریکٹ منا پتوا دا کافر جوڑ کن یا منی جنا پچ گئے۔ اے چر لہتے مردم ما الحمدللہ انچیں استادانی کرا ونتا کہ آہانا آ سوچ ما شما بگندیں۔ جی ہاں۔ کہ آ سوچ نی گڑا زانیں کہ فتویٰ ءِ اہمیت چی ایں۔ جی ہاں۔ نی مرچی و اشیں کہ مئے رنگیں بھی شما دیما نشتہ ما وتر مفتی گوشیں۔ نہ واجہ تو نی ونتا باقاعدہ۔ گپ اشیں کہ فتویٰ اللہ، امام شافعی رحمۃ اللہ علیہ یک شاگرد است، امام نووی رحمۃ اللہ علیہ۔ جی۔ فتویٰ دیوک گویا کہ اللہ طرفا دستخط کنوکیں۔ جی۔ یعنی آ ہرچ گپا فتویٰ بدا، جی۔ گویا کہ وترا اللہ بزاں، اے بھی بیت نہ کناں۔ جی۔ تو اے بیت کاں معاشرہ توکا لہتیں مردم ہمیں ترس پیدا کتا۔ جی۔ منی ذات ہمشیں بیت کاں من غلط تاں کہ اے علم راہ بند کنگ یک ذریعہ ہے۔ جی۔ مردم یکی تئی کرا کنفیوز ہیں یا جی۔ یکی ذہن توکا یک اشکالے ہا یا اعتراضے ہستیں کجا بھی جی۔ مذہبی لحاظا۔ جی۔ مئے کتاب پر رہا یہ چیزاں۔ جی۔ کتاب باقاعدہ سوال ہیں، جواب ہیں، جی۔ حتیٰ کہ اللہ وجود سرا سوال و جواب ہستاں، ہستاں، جی۔ دراہیں چیز ہستاں۔ جی۔ لیکن آہاں دلیل گوما حل کتگاں۔ جی۔ دلیل فقدان ہے۔ جی۔ ہما مردم کرا کہ دلیل نہ بیت ہیں، آ جذباتی بی۔ جی۔ آ جذباتی بی، ظاہر ہے، آ دفاع واسطہ ہر یکی یک ہتھیاری واسطے۔ جی۔ تو اے ہما کہ جو ہستیں، اے ہما ہتھیار صرف استعمال کنگا زانا۔ جی۔ لیکن آ ہتھیار پشتا چی ذمہ داری انسان ہے، آ ذمہ داری چہ ما ناواقف ہیں۔ جی۔ کہ مفتی بہ بیتیں یا کجام بھی عالمی بیتیں، ما و مئے مفتی تقی عثمانی مئے شمئے درستانی رول ماڈل ہیں۔ جی۔ واجہ وا اے لکھتیں کتاب توکا ہوتی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ زمانگ باروا کہ آئی زمانگ اگر کسی ایک جستی کتا، جی۔ تو آ لرزتگا ابری۔ جی۔ آئی اشت تو منا جست مکن، برو پلانی ءَ جست کن۔ جی۔ آ آئی ءَ جست کن، آ آئی ءَ جست کن۔ جی۔ یعنی جواب دیگا انچو ترستگاں۔ جی۔ بجائے ایشیں کہ مرچی مئے معاشرہ توکا ہر یکی ڈاکٹریں بھی اور یکی مفتی بھی، یکی حکیمیں بھی۔ جی۔ ہر یکی گپ جنے دوم گپا یا وا ترا ہنچیں گپی جاں کہ مذہبی مردمے، مذہبی لیول ءَ ترا ہنچیں گپی جاں کہ تو خاموش بے۔ جی۔ چوشیں واقعہ مئے معاشرہ توکا ہنی بیتا، بازیں مسئلہ ہے۔ جی۔ مطلب ہمے چیزا کہ مئے کرا باقاعدہ ہر اصلاً یک مسئلہ منی حالاں اے بھی کہ مئے کرا ما ہما فیلڈ مردم سک کم ہیں۔ جی۔ نی کم بیگ ءِ وجہ ہر کسا اے فائدہ چست کتا کہ ما ہر فیلڈ تا بھی ماہر ببا۔ مطلب کسے کہ 3 روزے رو من چونکہ وش شتگاں و دیستگاں۔ جی۔ اے مردم ہمے سمجھا کہ 3 روزے شتگاں، گڑا ما 8 سالے ہما عالمی کورس یا 5 سالی ہما پورا کتا آئے گا۔ ہر جاگہ وتی دستا مان کا۔ ہمے وڑا اگا معاشرہ تا کسی ریش داشتا پنچ وقت نماز وانگے، آئیا گوشے ہمے وتی سرا زرتا کہ من بھی معاشرہ نی منی سرا ذمہ داری اتکا، چونکہ من پنچ وہد مسجد ءَ روگ ءَ آں، جنت ءِ سرٹیفکیٹ تانا منی کرا ءَ، ما اے مردم بگوشاں شما درو جہنمی ہے۔ اے تاثر یا اے عام وجوہات چی انت یالاں ایشی ءَ؟ بظاہر نہ، نہ، صحیح ہے، تئی گپ برابر ہیں، بلے گپ ایشی کہ بظاہر وا اے ہما کہ نازانتکاراں کہ اے رنگیں چیزاں، باقی ما عمومی طور پر بچاریں، مئے جو ہما کہ مسلسل تبلیغ توکا لگتگاں، آہانی توکا بھی سنجیدگی ہستیں۔ جی۔ آہانی بھی یک محنتی ہا کہ چتو پیار محبت گوں مردم کہ مسجد چہ دیر مسجد توکا بیارنتے، جی۔ آہانی محنتی ہستیں۔ چا ہرچ طبقہ توکا یک نہ یک چیزے ہستیں۔ جی۔ کمی ہر یکی توکا ہستیں، مئے بتکاں مئے توکا ہستیں، مئے تبلیغ براتانی توکا ہستیں۔ ہاں، اے غلط ہیں۔ ما، مئے استاداں مارا ہمے گوشتا جی۔ کہ شما 10 سال، ما 12 سال ونتا، 14 سال ونتا، جی۔ نی ما شمارا یک دروازگے علم پیش داشتا، جی۔ نی شما وت بپترے، وت بوانے۔ جی۔ شما اے مسمجھے کہ ما عالم جوڑ بیتگیں۔ تو جی۔ چہ جائے کہ یکی 3 روزہ تبلیغ جاں یا چلہ ای جاں، آ وترا عالم بسمجھی۔ اگر سمجھی تو غلط کاں، جی۔ لیکن من نہ سمجھاں کہ چوشیں چیز ہستیں، اگر کسی ءَ چو کوتا، غلط کوتا۔ ہاں، چوشیں مسئلہ مردمانی غلطی ہیں کہ مردمان توکا شعور پیدا نہ بی کہ جی۔ مسئلہ ءَ جست کیا بکنیں۔ جی۔ اور پدا مئے پدا جرأت ءَ بچارے کہ ما فوراً جواب دیں۔ نہ زانی کہ اے منی فیلڈ منی فیلڈ نہیں، جی۔ منی فیلڈ نہیں۔ من آنی ڈاکٹری کہ جستا بکن، ما معذرت بکناں۔ معذرت، منی جی۔ فیلڈ نہیں۔ جی۔ انی واٹس اپ گروپانی تہا مفتی صاحب انچو کہ ہمرو پاد کا ہے، سوب سرا گروپ کے پچ کنا ہے۔ یک، مطلب، انچیں انچیں مسئلہ ہیں، من پدا جیڑ بیت کاں آ مرد نیت کہ اے مسئلہ نا ڈسکس کنگے، آئیے اے نہیں۔ بلے من جیڑاں، من ٹریفک ءِ حوالہ کہ قانون کجام جاگہ ریڈ لائن ءَ، کجام جاگہ بوشتاں، مہ اوشتاں، ہر کس ءَ مئے جست ءَ نہ کناں و ٹریفک پولیس بھی ہر کس ءَ نہ گوشگ ءَ۔ جی۔ آئی ءِ یک باقاعدہ طریقہ ءَ۔ کورٹ ءَ مرواں پٹیشن فائل کناں، آئی ءِ باقاعدہ دوئیں نیم وکیل کاں نندنی یک ججمنٹ ءَ داں۔ اے مرد کہ اے گپاں کنگ ءَ امرو کہ مطلب، یک مانی ءَ روچے منی دیما یک توار بندے گوستگ ءَ کہ یک بلوکے وتی نماسگ ءَ را شیر میچینی، ایشی ءِ شرعی چی چی اے؟ جی۔ حیثیت چی اے؟ جی۔ نی من جیڑگ ءَ اے گروپ لاتے مطلب 12، 13 مردمانی ایں۔ اے جی۔ 13، 14 مردم انچیں مردماں کہ ایشاں تانا اے گروپ اے واسطہ جوڑ کتا کہ اے گروپ ءِ تہا میتگ ءِ مسئلہ آنی سرا گپ کنے۔ جی۔ ادا بلوکے نماسگ ءَ را شیر میچینگ ءَ۔ اے تیلا، اے مناسبیں جاگہ اے کہ ادا اے وڑیں چیزانی سر، اے ذکر کنگ۔ شرعی مسئلہانی واسطہ مستقبل ما پیسرا و اگر ما اے گوشتا مرچاں و الحمدللہ شہر توکا اگر بائی پیس تو عالمانی کرا مئے گوادر توکا ہستاں۔ جی ہاں۔ و اگر نہ تو مرچاں باقاعدہ مزنیں مزنیں دارالافتاء، حالانکہ انڈیا ءِ مستریں دارالعلوم دیوبند ایں۔ جی ہاں۔ آئی ءَ تو یک ای میل کنے ترا جواب دات کت کن، اگر تو کمو تعلیم یافتہ ئے۔ جی ہاں۔ اگر نہ تو اے چیزانی استعمال کنگا نہ زانے، تو تئی معاشرہ ءِ توکا شریں زانتکار عالم ہستیں تو بہتر و شتر ایشی ہمود۔ ایشی یک نقصان ایش ایں جی ہو، ما کہ اے رنگیں بحثانی توکا واٹس اپ، منی چنے ذاتی چیز ہمیش ایں، من اگر یکے واٹس اپ ءَ یک سوالے جست بکن، جی ہو۔ تو باز رند وانچی سوال ہستاں کہ جواب دئیگ مسئلہ نہیں۔ جی ہو۔ لیکن باز رند سوال تعلق ذاتی شخصی سرا بیتیں جی ہو۔ یا کسی معاشرہ ءِ توکا بیتیں۔ جی۔ تو ایشی جواب دئیگ باز رندا بزلاہیں نقصان بنتیں۔ جی۔ چیا اے مفتی ہمے فتوا ءَ یا ہمے گپ ءَ را غلطیں جاہ استعمال کننتیں۔ جی ہو۔ ایشی ءَ اے جاگہ ءَ گوشتا۔ حالانکہ پشتا بیک گراؤنڈ چی بیتا، سوال چی بیتا، آئی سرپد نہ۔ جی ہو۔ تو ما ایشانا مشورہ ہمے دیاں کہ شما بروئے وتی نزدیک گوریں ہما زانتکاریں عالمیں مفتی ءَ کجام بھی ہستیں، آئی ءَ بائی پیس آئی ءَ جست بکنے۔ جی۔ تو واٹس اپ گروپانی توکا، ہاں، اگر یکے کدی جستے کو، جواب دے، لیکن اے واٹس اپ گروپ باقاعدہ دگہ مسئلہ انت توکا، آئی توکا اے رنگی مسئلہ جی۔ ڈسکس کنگ و بیت کن کہ اودا یک انچیں مردمے گونے کہ آ جستیں، آ انچیں جوابے بداتیں، غلطیں جواب بھی دوم مردم بسمجھے، اے بلاہیں عالمے، بلکہ شریں جوابے داتگی۔ جی۔ تو اے نامناسبیں چیزاں۔ او ہمیں کہ ایز ریسیو و ایز فارورڈ ہے، نقصان اے بیتے ہاں۔ کہ من چونکہ اشکو کہ مفتی کی توار ہیں۔ ہاں۔ من نی دگہ دیوانے شتگاں، ما آئی بیک گراؤنڈ سرپد نہ کہ مفتی آئی فتوا چیا داتا۔ من پدا وتی جا، وت رواں مفتی جوڑ باں۔ منت وار۔ باقاعدہ مرچاں و بلوچانی توکا بھی ما شروع یک سلسلہ شروع کتگ ات اے رنگا انچو۔ جی ہاں۔ لیکن وقت نہ بیگ وجہ چہ ما سلسلہ ختم کو۔ آئی ایشیں کہ خصوصاً معاشرہ توکا ہما مسئلہ کہ زیادہ پیش کاینت اور مردم آہن توکا سرپد نہ ہیں۔ جی۔ جنی آدمانی مسئلہ بہ باں وغیرہ۔ جی۔ تو ما یک سسٹمے شروع کتا۔ خیر، میں بزانے توکا اے چیز وہ بیتا سک زیادہ۔ اور ریڈیو پروگرام، ریڈیو پروگرام توکا سوال جواب، جی، ہما کہ ما زانتا جواب داتا، نہ زانتا تو وہاں گوشتا کہ بانتی روچ شمے اے سوال جواب ما دیاں۔ جی۔ یکی نقصان پدا جاوید بھائی، میں ایک معاشرہ مزنیں شعور گوشیں یا دننگا تک آ حد نہ رستا۔ جی۔ ما گوشیں کہ مفتی یک نام پہ یا یک عالم نام پہ جی۔ آ ہرچ مسئلہ یا زانت۔ زانت، جی۔ امام مالک رحمت اللہ علیہ، میں چاریں امامانی توکا یک امام ہے۔ آئی باروا کہتے ہیں کہ یک مجلسی توکا یک شخصیا تقریباً 40 سوال جست کو۔ جی۔ صرف ہپت جوابی دا، باقیانی بارہ اشتے لا ادری، من معلوم نہیں۔ جی۔ تو باقاعدہ یہ قول ہیں کہ لا ادری جنۃ العالم، یک عالمی ہمیں اسپر جو ہستے لا ادری ہیں، بزاں من نزاناں۔ جی۔ ما المسئول عنہا باعلم بالسائل، کئی قول ہیں۔ جی۔ حضرت جبریل وقتی آت اللہ نبی خدمت نا، جی۔ مختلف سوالی جست کو۔ ہاں۔ یک سوالی ہمیں جست کو کہ متی الساعہ، جی۔ قیامت کدی کے؟ جی۔ تو اللہ نبی فرمائیت کہ یہ سوال کنوک انچو کہ ایشی عین ٹیما نزان، جواب دیوک بھی نزان۔ تو اللہ نبی اچ کئے؟ او مستر بھی، او زانتکار بھی۔ تو اے چیز کہ ہرچ گپے مفتی زان، جی۔ آ فوراً منا جواب بدا، اور اگر جواب نہ داتے، یہ ہچ نہ زان۔ نہ زان۔ اے وہ خامخواہ تو ایشی اچ پدا میں ہوں جرات بڑی کہ ما جوابی ضرور بھی دیں، جی۔ ورنہ یہ منا مفتی نہ سمجھی۔ تاثر آ بھی۔ اچھا، مفتی صاحب، ما آئے گئے تو ما چو سنگتانی کرا میں وتی دیوانے ہستے، ما مدام گپ کنے، اے پروگرام سرا بھی شریں شریں مشورہ دیاں۔ جی۔ و گوشاں کہ پلان پلان مردم کرا برو۔ من چو شن کرا نام گتگو، بلکہ ہما منا سجیسٹ کتگا کہ مفتی صاحب بگر یار، اے پیڈ مئے سکاں گوشے کمیونیکیشن گیپ ہستے۔ گڑا آیاں اردیں جست کو، منا گوشے اردیں کہ تو مفتی صاحب کرا شتے، اے جستا بکن کہ مئے ہمیں مسجدانی جمعہ خاص کر خطبہ بنتے۔ جی۔ تران بنت۔ اے ترانا ہمے کہ خطیب دئیگا انت، تران کنوک۔ تئی ہیالا اے ہمے مردمانی سائیکی ءَ سرپدیں گیشتر، اکثریت ءَ ما گپا جنگا۔ پرچہ اے گیشتر اے موضوع گوشے مئے مردمانی موضوع نیاں گپا ایں۔ تئی گپ ءَ ما گوشاں 100% صحیح ایں۔ جی۔ و سوال کنوکانی بھی ایشی توکا ما نہ، منا باز ترا انچو گوشاں، منا بھی باز مردم گوشاں اور ہما مردمانی گوشگ وجہ چے، جی۔ بلکیں مئے زرکان بھائی موجود ایں۔ جی۔ ما وتی جمعہ توکا گیشتر معاشرت لحاظا گپ جنیں اور ہما کہ مئے جمعہ آؤکاں، جی۔ ما چونکہ مئے گیشتر ڈنی مردماں تو بلوچی ءَ بھی کنیں، اردو ءَ بھی کنیں، جی۔ لیکن یہ ضروری ایں۔ جی۔ معاشرتی لحاظا انی تو ٹریفک ءِ گپ جا۔ جی۔ ٹریفک ءِ متعلقہ اسلام ءِ کجام بہترین اصول آں۔ جی۔ لیکن ما گوشیں ایشی ءَ اسلام ءَ کار نہیں۔ نہیں۔ انی تو جاہی ءَ بروئے تو پدا رندا در اتک نہ کنے۔ جی۔ انچو گاڑیاں اشتارینا۔ جی۔ یا روڈانی سرا دو مردم اشتی گپ جنتے۔ جی۔ صحیح مردم ءَ چنچو تکلیف بی۔ اے مئے وتی ذمہ داری ایں۔ بیتکاں بازیں پیشماں جو ہستیں گپ جناں، جی۔ لیکن مئے ذمہ داری ایں کہ معاشرتی لحاظا جو احکام اسلامی ہستاں، اسلام چونکہ مکمل یک دین ایں، تا جی۔ قیامت واسطہ ہر یکی رہنمائی توکا موجود ایں۔ جی۔ اے مئے وتی کمی ایں کہ ما آئی ءَ صحیح بیان کت نہ کنیں۔ تو ایشاں وائدیں ما مسجد توکا بجائے قصہانی توکا بھی عبرت ہستیں۔ ہستیں، لیکن جی۔ بجائے قصہانی توکا یا بجائے دیگر چیز توکا ما اگر معاشرتی لحاظا جی۔ ہمسائگی حقوق بہ بی، جنین و مردینانی حقوق بہ بیتیں، جی۔ یا جو ہستیں معاشرہ یا معاملات بہ بنتیں، جی۔ یا ہمدردی نرمی چنچو فضیلتاں، جی۔ یکی دومی کے برداشت کنگی چنچو فضیلتاں، ہمدردی، اے دراہیں چیز معاشرہ کہ بیان با، ہمے معاشرہ بہترین معاشرہ معاشرہ بیتیں۔ او تو ہم زانے کہ منی آڈینس کے نشتگیں کجام چاگردا چہ پیدا کا، او آ ہوں زانا۔ ما مطلب ایشی مثال ترا اے وڑ دیاں، ما گوستگیں جمعہ ءَ کہ مسجد ءَ نماز کنگ ءَ شتگ اتاں، چونکہ اے مسجد ءِ مردم نوک مسجد بنتا، 50 60 مردم ءَ گیش نیاں۔ جی۔ 50 60 مردم جالا نشتا، مسجد ءِ دریگ پچنت، ہمے اسپیکر دیما، اے مرد ءِ توار، اسپیکر ءِ توار، ڈن ءِ اسپیکر ءِ توار۔ جی۔ مطلب من لوگا چی شر شر چی وازاں سمجھگا اتاں۔ ہاں۔ بلے مسجد توکا اتکاں من نزاناں چی گوشگے، مردم نزاناں چی گوشگے۔ او اے کہ 60 مردماں نشتگاں، من ہر کسی دیما چارگاں دروگ گیاسگا آں۔ نی ہمے کہ کمیونیکیشن گیپ ایں، آ مرد کہ ممبر سرا نشتا نزانگا انت، تل ایشی وجہ چی ایں؟ اے وڑے سوج ءِ سنچ دیگ نہ بی کہ بھئی تو ممبر سرا نشتگے تو ہرچی گوشے بگوش۔ نا، ممبر سرا اول سرا اوشیں کہ ممبر سرا ہما بنندی کہ آئی ءَ ممبر ءِ آداب، گپ کنگ ءِ آداب معلوم بہ باں۔ جی۔ اول ما وت بہ باں۔ جی۔ ممبر سر نندگ ءِ آداب مفتی محمد تقی عثمانی ءَ لکھتا کہ ہر کس و عام ممبر سرا نشت نہ کنت۔ جی۔ خصوصاً جمعہ ءِ وازے کہ یک بلاہیں اہمیتے ہستیں۔ مئے کرا دگہ، مچا ما ملائیں بڈا جاوید بھائی زیادہ مدیں۔ انا، مطلب گپے گپشانا یا جنرل گپے، جی ہو۔ جنرل یا گپے جننا۔ جی ہو۔ مئے کرا یک مسئلہ ایشیں کہ ما وت ہم قصورواریں، مئے معاشرہ بھی قصورواریں۔ جی۔ جمعہ نماز ما ذاتی طور پر ما ساری پیش امام اتاں یک جاہی ءَ فقیر کالونی ءَ مئے۔ جی۔ ما تو انچو گپ ات نا، 50 مردم دیما نشتا۔ جمعہ حیثیت ما ختم کتا۔ جی۔ جمعہ مئے چابہارا برو، جی۔ آنی شتگاں۔ پوریں چابہار گوادرا چہ مستریں۔ جی۔ یک جمعہ اے۔ جی۔ ہنی دومی جمعہ بیتا ما رمینا کہ کمو مردم آوت دیر نا۔ جی۔ مئے ادا گلیانی توکا ما جمعہ شروع کتا۔ جی۔ اش توکا قصوروار مرچی باندا عید بھی۔ عید بھی ہو۔ جی۔ عید چونے کہ تہوار اے۔ جی۔ کہ مردم بایدیں ڈنا در بے و سجیں یک جاگہ بیتیں۔ جمعہ بھی مقصد ہمیشیں کہ سجیں مسلماناں یکی دومی یک جاہ بباں، شان و شوکت اسلام ظاہر بھی بیتیں اور ساتھ ساتھ یکی دومی کے حال و پرسی بھی بیتیں، جی، ہفتگی تک نہ ملتگیں۔ جی۔ ہنی تو ہر محلے توکا جمعہ کتا، جی۔ دومی مردم تئی کرا و نہ ایتیں۔ نہ ایتیں، جی۔ تو اش توکا اے چیز ہستاں، جی۔ کہ کمی کوتاہی۔ من آہی طرف اشارہ کنگا اتاں ایشیں کہ یک واقعہ ترا گوشاں بلکیں۔ جی۔ ما اے جاہی ءَ منا گوشتگ ات کہ بیا مئے پیش امامی ءَ گوں مسئلہ ایں، جی۔ مردمانی۔ ما پیش امام ءَ مٹ کنگ لوٹیں، جی۔ تنخواہ کم زیادہ لوٹیں۔ جی۔ او تنخواہ ما انچو دات نہ کنیں۔ ما اے گپ مسجد توکا بھی جتا اور ہما مردمان دیما بھی جتا۔ جی۔ او من گوشت ما تنخواہ چنچو دیگا پیش امام ءَ؟ جی۔ گوشی تنخواہ ما دیگا 18,000 روپیہ۔ جی۔ اچھا، پیش امام ءِ کار چی ایں؟ جی۔ گوشی پیش امام پنچیں وہدا نماز بھی وانینی۔ جی۔ او مسجد ءَ پچکاں بند بھی کنتیں۔ جی۔ او گونڈواں بھی صحبہ بیگاہ وانینیتیں۔ جی۔ اور جو ہستیں کدی کدی مسجد ءِ صفائی بھی پیش امام کنتیں۔ جی۔ تو من گو یعنی اے سجیں کاراں پیش امام کنتیں، تو انگا گوشے تنخواہ 18,000 باز ایں۔ جی۔ کمو تو وت احساس بکن۔ گوشی نا، 4,000 ملا مچیں۔ اے 2016 ءِ گپیں۔ جی۔ من گو 4,000 ملا مچیں؟ جی۔ گوشی او۔ من 4,000 ملا کاراں، اے 18,000 سک باز ایں، ما دات نہ کنیں۔ جی۔ گو تو نی یک قومی ذہن اے بہ بی جی، کہ ملا اے 4,000 4,000 والا ملا کہ ترا دین سوجا دا۔ جی۔ یا وتی لاف فکرا بیتیں۔ راست لاف فکرا بی۔ آنی ہر مردم گپاں جی۔ جو استیں ہماہی مطابق گپ جاں کہ آہی چیزی من بہ ملیت۔ جی۔ تو پیش امام وتی کا مضبوط بکن۔ اول وشیں کہ ہر جاگہ جمعہ یک وجہ بھی ہمیشیں نا۔ جی۔ ہاں، فقیر کالونی مثال دیگا تھا نا۔ جی۔ او ما چار مسجد ہیں، یک مسجد مین مسجد کنے جمعہ کنے، چاری مسجد مردم بلی جمعہ ہمدا کائیں تے۔ جی۔ تو اولاً یکی میں تو کا تکبر ہستے کہ نا منی لوگ کرا مسجد چیا جمعہ نبی، پلانی لوگ کرا بیتے، ہما جو متولی ہستاں۔ جی۔ متولی۔ دومی اشیں کہ بھئی چندہ وڑا چطور کنے؟ ما وتی مسجد پیش امام۔ مستریں مسئلہ بلکہ ہمیشہ۔ او، جی۔ مستریں مسئلہ۔ ما ہاں انگا یک چیز دا۔ جی۔ وہ چاریں جمعہ چار، پور ماہ چار جمعہ ہیں۔ ہاں۔ چاریں جمعہ چندہ یک جاگہ کنے۔ ہاں۔ ہر یک مسجد یک کمیٹی دندی چندہ برابر برابر بہر کنتے۔ ہاں۔ نی بس ہما انا ہست، یہ چیز کمی کوتاہی ہستاں، بل دعا بکنے شما۔ جی ہو۔ ما ہم کوشش کنے آہستہ آہستہ۔ جی ہو۔ تو یہ گپے کو، میں گپ تھی کمو چی کنا، تاکہ ہائی لائٹ بھی۔ تو گوشگے تو ملایانی بڈا کپتگے نا۔ ہاں۔ وہ ہمیں واسطہ ہی بڈا کپتگے، مطلب نیت ہوں، خیر خدا زانتے۔ دانکہ یہ چیز ڈسکس بہ باں، بالکل، مردمانی ذہن ءَ بیاں، من انی پر امید ہاں کہ نوکیں ورنا ما گنداں نا، ممبرانی سر نشتگاں۔ اے باقاعدہ وانندہ ہیں، چہ مدرسہ ہیں در اتکگاں، اے شتر اے چیزاں سمجھا۔ یک وہدے بیتا منا یاد ہے کہ ما ٹائم کسان اتیں، میں گیشتر ممبرانی سر نندوک یا مسجدانی پیش امام ڈنی بیتگاں۔ جی۔ ڈنی ءَ چہ مراد اے نہ کہ من آیانی علم سرا شک ایں، ڈنی ءَ چہ مراد ایش کہ آ مئے چاگرد ءَ سرپد نہ بیتگاں وڑا۔ مرچی وتی نودربر ادا چہ در اتکگاں، ونتگاں، اتکگاں، و چاگرد شریں وڑی ءَ دیما روگیں۔ جی۔ دومی مفتی صاحب، ہمے کہ مئے مسجدانی، مطلب، ما جمعہ نماز کہ گپ جا، تو چندہ ءِ بارے گپ جا، اے چندہ ءِ آیگ چہ کجا آیگا ایں، او پدا کجا استعمال بئیگا ایں، ایشی سرا شفاف طریقہ کار ہست ایں، شما دلجم ئے؟ چار، ایشی ءَ ایشیں کہ یکے و ایشی تعلق گوں مدرسہ ءَ ہستیں۔ جی ہو۔ دومی مسجداں گوں۔ مسجداں ہر یکے ءَ کمیٹی ہستیں۔ جی ہو۔ ہما کمیٹی لہتے و بیت کن جمعہ چندہ نہ کن، بلے گیشتری ہما کہ چندہ کننت آہانی باقاعدہ۔ ما وتی مثال ءَ بدیں۔ جی ہو۔ مئے چونکہ ما دگرانی کا زیادہ سرپد نہیں۔ جی ہو۔ باز رندا اے مسئلہ بنت ایں کہ چندہ کجا شتگاں و باز رندا اے ملا انوالو باں یا ملا نہ باں تو کمیٹی والا انوالو باں، ہمشانی وجہ چہ جنگ بیت ایں۔ جی۔ کہ چندہ باز آئیگیں، یکے و بدگمانی بھی کن چندہ باز آئیگیں، جی۔ کجا خرچ بیگاں یا کجا نہ بیگاں۔ جی۔ ایشی شریں طریقہ و ہمشیں کہ مسجد توکا یک کمیٹی جوڑ بہ بیت ایں۔ آ کمیٹی توکا ہر ہفتگا کہ چندہ کہ بنت ایں، جی۔ ماہ توکا ہنی حساب کتاب بہ بی۔ جی۔ اور کجا خرچ بیتگاں اخراجات اور ہمینچو مدہ اتکگاں ہن بگوشی اخراجات چنچو بیتا باقی اتکا۔ جی۔ اے چیز بنت ایں۔ مئے مسجد مثال اشیں کہ مئے مسجد ءَ ہمینچو کہ چندہ بی، ما شروع ءَ مئے چونکہ مستر و کستر حاجی عبدالصمد صاحب ایں۔ جی۔ ہما مستریں مسجد متولیانی حساب ءَ۔ باقی ما شروع ءَ ہمے گوشتگا کہ حاجی صاحب جوائنٹ اکاؤنٹ بنائیں وتی و دگہ یکی نام سرا، جی۔ تاکہ ہمینچو چندہ بی باقاعدہ ہی رسید بہ بن، چیز بہ بنت۔ ہاں۔ گڑا منا شامل کشی تو شامل بی گوں۔ جی۔ منا من شامل نہ باں۔ جی۔ شی وجہ ایشیں کہ باندا تو آئی منا خیر آئی اعتماد استا، جی۔ ما شامل کتا تو منینگو دگہ حاجی صاحب ہیں، حاجی غلام صاحب ہیں، آئی نام سرا اکاؤنٹ باقاعدہ ہر جمعہ کے بی، جی۔ آ کہ بینک ءَ جمع داتے رسید مئے کرا ایریں۔ جی۔ اور ماہانہ چنچو چندہ بی آ رسید ایریں۔ اور پدا اخراجات توکا پیش امام ہے، نائب ہے، صفائی والا ہے اور ہمینچو معلمات وغیرہ کہ ما داشتگاں۔ جی۔ ماہانہ چنچو روگیں یا بینک ایک رسید، بینک ذریعہ کشنے پشتا لکھیں کہ یہ ماہ انچو چندہ بیتا۔ اگر مسجد ءَ دگہ ضرورت بی، آئیے بھی پشتا لکھیں کہ انچو انچو ضرورت بیتا و باقاعدہ معاش۔ ہاں، بلاہیں کارے کہ بی، جی۔ بلاہیں کار مطلب ہے کہ انچو چندہ نہیں۔ جی۔ ما مردمانی کرا ڈسکس کنسٹرکشن کارے، جی۔ جی۔ گیشتر با۔ جی۔ من زانے یہ چیز چیا جس کو یہ واسطہ کہ اگا ما نزاناں ایشی شرعی حیثیت چی ہے کہ ما ہمے مردم ءِ پیش امام ءِ پشتا کہ نماز وانگ ءَ آں، اگاں منی دل ءِ تہا آئی ءِ بارہ ءَ بدگمانی بہ بی، جی ہاں۔ آیا ما آئی پشت ءَ نماز ونت کناں؟ چونیں ما یا برے ہمشی جست کناں، پدا گڑا سوال وتی دیما براں۔ اول ایشیں کہ بدگمانی حدیث توکا ہستیں کہ یک آئی پیش امام ءِ قصور نہیں، تو بدگمان ئے، تئی نماز وہ بی، جی۔ لیکن تو بدگمان یا وتی ختم کت کنے نا۔ ہاں، آیا تہنائی تو جست کن۔ جی۔ ہچ پیش ما اگر جست کنگا چہ زہرگی بزاں ہی دل توکا کوٹے ہستیں۔ جی۔ تو بیا جست بکن۔ جی۔ اول وشیں کہ مئے ہتھیار ما شمارا وتر گوشیں نا کہ تو چنچو دے کہ تو جستا ہے۔ جی۔ بھئی چلو جستیں، یک اجتماعی چیز یا جستیں، یہ حق حاصل ہیں۔ جی۔ ہاں، ترا اگر اعتراض ہیں، مطلب وتی شاہانہ زندگی ملا واقعی انچو تنخواہ گی، انچو شاہانہ زندگی چو کجا کاریت ہیں، ترا ظاہر ہیں تو ذہن توکا کہتے ہیں، شک کہتے تو آ بایدیں شک کا دور بکنتی گا۔ جی۔ اشیا ہچ فکر مکن، ہرچ پیش امام باروا کسی را کجام بھی وقتا اگر کمی بھی شکی ہستیں، آئی ار ور تنہائی جست بکن۔ جست بکن۔ اے نہیں کہ سر عام ہو، جی۔ منبر سرا تو پیش اماما گرے و بغیر جستا، بغیر تحقیقا چو کوکار کنے، بازیں مثال ہستاں، ہستاں، جی۔ آ بھی ہمیں کمیٹی والا نی جنگ گیشتر ما دیستگاں۔ اچھا، ما اے جست مولانا صاحب اے واسطہ کو کہ مئے علاقہ یا گیشتر ہمیں گوشگ بھی کہ مئے ہمیں کہ چندہ دوکاں یا گیشتر مستریں ڈونراں، آ مئے معاشرہ کرپٹ تریں مردم تاثر ہمیشہ۔ مطلب ہمیشہ وتی گوارے حق نہ داتا، زمین با کتگاں، سجیں وارتگاں، اڑپتگاں، او گوشی مسجد ہم انچو دیاں، جمعہ پہ جمعہ ہم انچو دئیگاں، جی۔ ایشی جست منا نہ بیا، یہ گوار زات کا، یہ چورا چونا، دومی معاشرہ تا ہما کہ مطلب مستریں تاجریں، گیشتر کرپشن کنگے، ہما بلوچی گوشاں کہ سنگار مک جنگے، آ کہ ما مسجد دئیگاں، پمشکا شفافیت ہے، یہ وڑیں چیزیں نیست ہے کہ زانگ بہ بی کہ بھی مسجد گیشتر چندہ کجا چی آئے گے۔ اے گپ اشیں کہ مئے پیش امام ہرچی کہ ہستاں، الحمدللہ جمعہ توکا بایدیں اے گپا بجناں۔ جی۔ ما جننے کہ مسجد بندگا چہ جستیں گوہار حق معاف نہ بیتیں۔ جی۔ امام غزالی ء یک کتابے لکھتا، احیاء العلوم، سک مشہور ہیں۔ جی۔ بلکہ ہما زمانگے چیزیں مردماں سوتکا۔ جی۔ آئی وجہ اشیں، ہاں۔ ہمیں وجہ تو گوشگا ہے۔ جی۔ آئی وجہ اشیں کہ ہما مردم اے رنگا کرپشن کنتیں یا وتی گوہار حق نہ دا یا مثال یا اشیں کہ آئی ہمساہگ یا آئی سیاد و وارث سک زیادہ بزگیں۔ جی۔ اور آئی نفلی عمرہ چہ عمرہ داتا، حج چہ حج داتا۔ جی۔ حج ثواب ہستیں، عمرہ ثواب ہستیں۔ جی۔ لیکن ای وقت سر ثواب اللہ کرا اجر و زیادہ، اللہ کرا کجام ضرورت ہے؟ ضرورت مند تی کشیں۔ جی۔ ای وقت تی واسطہ عمرہ چہ بجائے ضرورت مند مدد کنا۔ آئی باقاعدہ لکھتا کہ اشانی حج، اشانی عمرہ قبول نہ با۔ جی۔ لکھتے کی باقاعدہ۔ تو مردم آ وقت ہے کہ ہما کہ ہر زمانہ کے ہستیں کتاب سوتکا کہ یہ کتاب جو ہستیں عمرہ و حج والا ہیں، حالانکہ عمرہ و حج والا ہیں نہ گوشگی۔ آ اے رنگی چیا گوشگی۔ جی۔ تو ہمیں پیما اگر معاشرہ توکا چوشیں مردم چر ہنی کہ کسے کہے چندہ دا چیز دا، ما ہاں، یکی تو زانے کہ بالکل منشیات پروشی۔ جی۔ یا یہ جو ہستیں خالص حرام۔ جی۔ تو باید مزیر ہے، مسجد واسطہ یا کجامی واسطہ باید مزیر ہے۔ جی۔ لیکن عام مردم کہ پشتا چی کنگے اگر مارا معلوم نہیں، ہاں۔ اگر آہی یہ چیز ما زورتاں، تو زانی ہے لیکن ما نہ زاناں۔ جی۔ ما آہی را ہمیں گوشگ لوٹاں کہ آہی صرف اے دئیگا چہ عام حقوق العباد معاف نہ بنتے، جی۔ گوہار حق معاف نہ بیتے، یا جستے کرپشن کنگا چہ پدا مسجد دئیگا ثواب آ کرپشن آہی معاف نہ بیتے، آو گناہ ہی گناہ ہستے۔ جی۔ یہ غلطیں سوچے کہ ما یہ بیان باز چکرا کتا کہ گوہار تو حقا نہ دے یا کسی حقا نہ دے اور تو نشتگے تو مسجد بنداں یا جستیں حج و عمرہ کناں یا اولی صفا نندہ نماز کناں، جی۔ منی آ گوہار حق معاف بیتیں، گوہار باز رندا بازیں اے رنگا بھی کناں کہ گوہار مارا ہچ مگوشی، گوہار عمرہ بریں۔ ہاں۔ عمرہ بریں، گوہار گوتی یا بازیں ای گوہار ای وشی چو موضوع چرتا۔ مئے معاشرہ توکا چیزی و مردم گوہارا و نہ سمجھی کہ یہ حق ہستیں۔ گوشی پتا ما ٹیما سیر ٹیما چیزے داتا داتا۔ جی۔ رندا حق کی نیستیں۔ حالانکہ قرآن سجینا چہ گیشتر وضاحت گوما جو مسئلہ بیان کتا میراث مسئلہ ہیں۔ جی۔ یک یک مردمی نام گپتگی گشینت کہ گوہارے چچو حصہ ہیں، براتے چچو حصہ ہیں، او ماتے چچو حصہ ہیں، زالے چچو حصہ ہیں، مردے چچو حصہ ہیں، سجینانی گشینتگی۔ جی۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، ہر شخصی وتی وارث میراث قطع بکنتے، یعنی بوارتے، اللہ تبارک و تعالی جنت حصہ آئی چے در کنتے، آئی جنت داخل نہ کنتے۔ جی۔ یک بالشتی برابر ما حدیث توکا ونتا کہ اگر کسی زمین نہ دومی گا بوا، ظاہر ہے میراث بھی زمین ورگا ہے تو نا، جی۔ آئی تو ورے تو گویا کہ ہپت بالش زمین تی توکا بیت، یعنی سزا، سختیں سزا ہے دے۔ جی۔ اور ای حقوق العباد معاف نہ بن جب تک کہ صاحب حق معاف نہ کنتے یا صاحب حق کا تو روئے حق کا نہ دیے۔ نہ دیے، راضی نہ کنیے۔ راضی نہ کنیے، یہ معاف نہ بنتے۔ سیم ہمیں وڑ ایک براتی گواری یا خاندانی گپا ہیں، علاقے تے مستریں تاجر ہیں۔ ہاں۔ یا کہ سیاستدان ایں، آ ہم وتی عوام ءِ پنڈ ءَ چیزا ورگ ءَ ایں، بلے گوشی ما مسجدے بنداں یا تاجریں کرپشن کنگ ءَ ایں، مہنگائی ہمائی وجہ بیگ ءَ ایں، بلے آ گوشی ما مسجد ءَ را انچو زر دئیگ ءَ ایں۔ آ وتی جواب دہ است، بالکل۔ جی۔ آ چا ہر یکی، چاہے من بہ باں، ہر یکی دومی کے حق ءَ وا، حقوق العباد توکا ہر یکی وارتیں، آ عند اللہ مجرمیں۔ ہمینچو زیادہ تی ذمہ داری بڑاں، ہمینچو زیادہ تی سرا مردمانی حقوق بھی بڑنتے اور آہانی گرفت بھی سخت زیادہ سخت تریں۔ جی۔ ہمیں واسطہ مئے عالم یہ گوشنتے کہ یک مردمے تو اشیں کہ ذاتی کسی حق وا۔ جی۔ یہ تو مسجد چندہ ءِ گوشتگا نا۔ جی۔ یک ایشی من تئی مثلا ذاتی چیزے وارت تو بیت کن تو رندا منا معاف کنے یا بیت کن ایشی کہ من تئی کرا معافی لوٹ کت کناں۔ جی۔ لیکن جو عوامی حق ہیں، قومی حق ہیں، جی۔ آئی کئی کرا معافی لوٹے۔ جی۔ کئی کی تو نقصان کتا۔ جی۔ معافی آئی بیت نہ کنتے، باز مشکل ہیں۔ جی۔ لہذا اشی توکا باز مردم ترسگی، ہر یکی اللہ کجام بھی ذمہ داری داتا۔ حدیث توکا کہ الا کلکم راع و کلکم مسئول عن رعیتہ، شمے توکا ہر یک شخصے نگہبان، شوانگیں، جی۔ اور ہر چی کہ آئی ماتحت ہیں، آئی پساں وغیرہ، آئی را جست بیت۔ بی۔ جی۔ تو اگر تو ایم پی اے، ترا درستیں عوام جست بیت ہیں۔ جی۔ اگر تو معاشرہ توکا ٹیچر ہے، ترا وتی اسٹوڈنٹانی جست بیت ہیں۔ جی۔ اور تو خاندان مسترے، حتیٰ کہ تو لوگ مسترے، ترا لوگ، جی، باروا جست بیت ہیں۔ جی۔ عجیب چیز۔ اور یہ چیز ہما وقت تک کہ جب دل توکا کمو احساس بہ بیت۔ احساس بیت۔ اچھا، مفتی صاحب، تئی کرا گیشتر کجام جیڑھانی ہما چی کایاں، مسئلہ کاینت کہ آیانی بابت ترا جست بی؟ مئے ہمیں کہ تو گوشتگا میراث ہیں۔ جی۔ سجنا چہ زیادہ میراث ہیں۔ مردم بیچارگ مئے عدالتانی نظام ءَ تو زان ئے، جی، سرپد ئے۔ جی۔ یک ایشیں کہ آودا چہ غریب طبقہ و سوچت کت نہ کم برواں۔ جی۔ اگر برو تو ہما کہ زندگی گوزیتیں فیصلہ، فیصلہ نہ بی۔ نہ بیتیں۔ جی۔ ہما یک اللہ پاور داتا، طاقت داتا، ہاں۔ آئی پہ اللہ ہر صورت باری۔ جی۔ اے رنگی معاشرہ مردم بیچارہ کاینتیں کہ مئے مسئلہ ہیں تو حل بکن۔ پیسرا ما کوشش کتا، جی، کہ مردم لوٹائینتگاں۔ فریق دومی لوٹائینتگ۔ اور، جی، مئے بلوچانی توکا یک بہترین صفت، کوالٹی ما شما بگوشیں، یک بہترین چیزے ایشیں۔ جی۔ گندے وت مہ وتا نشتہ نہ ایشانی فیصلہ بی۔ بیت، ہو۔ اے جو عدالت ءَ رواں ایشانی فیصلہ، ایشی وجہ ایشیں کہ اے آہی ءَ نہ چاری، اے ایشی ءَ نہ چاری۔ جی۔ چنچو فیصلہ ہنچیں بیتگاں کہ مطلب قتل و غارت گری نزدیک تک رستگاں، لیکن ادا نشتگاں۔ جی۔ چار گپ تو ایشی ءَ گوشے، سوجی دئیے، آخرت فکر ءَ دئیے تے، جی۔ تو ہنچو شیر و شکر باں، جی۔ یکی دومی کا معاف کنگا تیار بنتے۔ جی۔ تو بہترین چیز، تو میراث باروا زیادہ تو جست کتگا، میراث سجنا چہ زیادہ کہ من پلانی حق وارتا، ما وہ گپت دات نہ کنانے۔ جی، بلے لیکن ما ہمیں دوئیں ننداریں یا لکھاں دیانے کہ واقعی شے انچو حق ہستیں۔ جی۔ اگر باندا کجام بھی جاہی برو شریعت ای گوشیتیں۔ جی۔ و ہنی یک وشیں تئی ذریعہ چہ بلکیں مئے جو ناظرین ہستاں ہاں بھی من گوشگ لوٹاں۔ ہنی جو مولانا یک مئے چیئرمین صاحب ہیں، جی۔ چیئرمین شریف بیتا یا نی ماجد جوہر صاحب ہیں۔ جی۔ او مولانا ہدایت الرحمن، بلکہ ساریا بھی بیتگا، بلے ساریا ایک واقعہ منظم نہ بیتا، ایک طریقے بلدیہ آیا۔ جی۔ مئے حاجی مولا مشک زمانے کا بھی وہاں فیصلہ شتگیں بلدیہ ہے۔ لیکن ہنی ایک منظم طریقے عدالت طرف پچے، جی۔ باقاعدہ بلدیہ ہے، مصالحتی کمیٹی جوڑ کتگے۔ جی۔ ہما مسئلہ کہ عدالت وت عدالت بیزار بھی کہ چوشیں لوگی مسئلہ ہے، شما لوگ ابرو حل کنے۔ او ادا کائے دوئیں نیمے وکیل شمارا چہ زر زیراں، او لوٹاں کیس دراجتر بھی۔ دراجتر بھی۔ بلے اگر تئی شتریں جاگہ حل بیت کا، انی بلدیہ ہے، مصالحتی کمیٹی ہستیں، آئی توکا من بھی شامل ہیں، مفتی اسماعیل صاحب بھی شامل ہیں، جی۔ اور مولانا لیاقت صاحب ہیں، اور ایڈوکیٹ کے معراج صاحب ہیں۔ جی۔ مطلب وکیلی بھی ہستیں و معاشرہ مردم بھی ہستیں۔ چوشیں مسئلہ حل بئیگا الحمدللہ۔ جی۔ باز رندا ہمدا مسئلہ کائیں تو یکی وہ میراث ہے۔ جی۔ دومی مئے کرا ریش و طلاق سک باز ہے۔ گوادرا۔ تو حیران بے۔ مانی واسطے عجیب ہے۔ تئی واسطے عجیب ہے کہ تو سیر نہ کتا۔ ہاں، بیت کا۔ اللہ بکتی سیر جلدی بھی، بلے گپ، جی، ایشیں کہ پیسرا و ہمینچو ما، مطلب، دیہاتی زندگی بیت یا و بیتکا مردماں جست نہ کتا، شرم، حیا، لج وجہ چے، جی۔ غیرت وجہ چے کہ طلاق بلاہیں گپے۔ جی۔ بیتکاں ایہوں یک ذہن۔ ذہن، جی۔ لیکن ہنی و مئے کرا طلاق مسئلہ من خیالاں ہر ہفتگا سئے چار نئیتیں و کم۔ ہفتگی گوادر وڑیں شہرے، گوادر وڑیں شہرے۔ چار سک باز ہیں۔ یوکا منی، جی۔ دگہ مفتیانی کرا، عالمانی کرا۔ جی۔ طلاق مسئلہ وجہ ایشیں کہ برداشت نیست۔ جی۔ عدم برداشت۔ جنکوانی توکا بھی، بچکوانی توکا بھی۔ جی۔ برداشت نیست۔ آ سیرا ہنچو لیب و گوازی سمجھاں۔ جی۔ لیب و گوازی سمجھاں کہ ہنچو ما بغیر سیرا ہنچو وشی بیتا، سیرا چہ رند آ ذمہ داریانی آہاں احساس نیست ایں۔ جی۔ تو سیرا چہ رند کمو کہ ذمہ داری یکی دومی کی سرا کیت ایں تو یکی دوما برداشت نہ کناں۔ اور پدا طلاق متعلق اشانا علم بھی نیست ایں اور ما اے مسئلہ ایں بھی بار بار ما ڈسکس بایدیں بکنیں، مئے پیش امام بایدیں جی۔ کہ ما ڈائریکٹ سئیں طلاقاں دیں۔ جی۔ پدا پریشان بیں۔ تو ہمشی کمو واضح بکن، سئیں طلاق ڈائریکٹ نہ دیگی ایں، ایشی پروسیس چی ایں؟ ایشی طریقہ ایشیں۔ جی۔ اگر اول ایشیں قرآن توکا اے گوشا، اگر جنین و مردین وت موتاں نہ ٹہاں۔ جی۔ تو اول مردین آ شریعت گوشتا کہ تو ترا ذمہ داری اللہ داتا، جی۔ قوام ہے تو۔ جی۔ تو بایدیں ہیا طریقہ ہی ہستیں۔ بسترا چہ جدائی کن وغیرہ وغیرہ۔ بسترا چہ جدائی کن، ناراضگی کمو اظہار بکن۔ جی۔ اے چیز اگر پدا بھی نہ ٹہاں، جی۔ تو دوئیں قوم قبیلہ یا دوئیں مات و پتانی یک مردمی ذمہ داری بیایاں، اشاں وشان بکناں۔ جی۔ اے لوگ مسئلہ لوگ توکا حل بہ بی، شریعت ہمیں گوشی۔ جی۔ لیکن اے دراہیں پروسیس کوتاں پدا بھی گوشی ما نہ ٹہیں، یک جاگہ نہ بیں۔ جی۔ تو طریقہ ایشیں کہ جنی آدم پاکی زمانگا مردین آدم صرف یک طلاقی بداتی۔ جی۔ تاکہ پدا 3 ماہ، ما گوشیں 3 ماہ، جی۔ لیکن شریعت گوشی سئے، مطلب جنی آدم بیماری زمانگ دا کہ نہ گوزی، جی۔ مردین و جنین پدا اختیار ہستیں دوبارہ رجوع بکنن۔ یعنی جی۔ اللہ اختیار داتا سمجھگے سوچگے۔ ہاں۔ یعنی 3 ماہ یا 4 ماہ جی ہو۔ کہ میں جذباتی فیصلہ جذباتی فیصلہ ہی بیتا۔ جی ہو۔ نی ما زانیں کہ میں مستقبل چطور ہیں، میں گونڈوانی زندگی چطور بیتگاں۔ جی۔ ما ساری آ چی سمجھتا کہ طلاقا چہ رند ما وشیں زندگی گوازینیں۔ جی۔ نی سوچت کن۔ جی۔ تو یک طلاقی ءَ چہ رند پدا دوبارہ رجوع کنگے بغیر دگہ نوکیں مہرا، جی۔ بغیر دگہ نکاح، دوبارہ پدا بگو من ترا زیراں، اشی من تو بہتر اشی تو گواہ بداریت۔ جی۔ اگر نداری بھی رجوع بیت۔ جی۔ تو ہچ مسئلہ نہیں۔ اگر تو گوشے کہ نکاح جند ختم بھی بیت، بیت کن رجوع بکن، مردین آدم منا تنگ بکن پدا۔ جی۔ تو شریعت اوشن طلاق بائنی بدے یکی۔ جی۔ طلاق بائنی شے اوشن مثلاً نیت بکن تو منی لوگا چہ درا نیت تی طلاق ہے گی مثال ہے۔ جی۔ یک طلاقی گپی بائن دوبارہ رجوع کت نہ کن۔ جی۔ ہاں، اگر دوبارہ پسٹائن دوبارہ نکاح کت کنو۔ جی۔ اے دگہ یک لفظے میں اشکتا حلالہ۔ ہاں۔ اے ہستیں، اے شرعی ہے کہ نہ؟ اچھا، مئے جو معاشرہ توکا حلال ہے کانسیپٹ جو ہستیں، اے وہ بالکل حرام ہے۔ اے جو نہ، اچھا۔ ایشی طریقہ ہے نا۔ جی ہاں۔ اے تو ہنچی مسئلہ جست کتا کہ ما اصلا منا اے معلوم نہ بیتا، ما یک بلوچی فلم میں چارتگا۔ آئی بلوچی، بلوچی فلم مانی توکا باز رندا مردم ہم چاراں۔ جی ہاں۔ چونکہ ما گوشیں ما فلم مانی ذریعہ بھی کدی کدی بے سکیں۔ تو انو منا ہمیں لفظ ما ہمودا چہ سکتا، بالکل، بالکل، ما گو ستر جستا ہے۔ تو اے بھی مسئلہ مشہور ہے نا کہ لاپ کے پر بھی طلاق نہ کپاں۔ جی ہاں۔ اے میں بلوچ فلم مانی ذریعہ ہے۔ جی۔ اچھا۔ ما طلاق داتا کہ لاپ ہی پر نہیں، طلاق کو نہ کپتے ہیں، چیا کہ لاپ پر نہیں۔ جی۔ اے طلاق کو لاپ پر نہیں، اچھی تعلق ہے۔ ہاں، عدت کو لاپ پر نہیں تعلق ہے، طلاق کو تعلق نہیں اس نے۔ تو حلالہ، اللہ المحلل والمحلل له، حدیث توکا ہستیں، حلالہ کنوک و کنائینوک دوئیں سرا اللہ لعنت ہے۔ حدیث توکا باقاعدہ ہستیں۔ جی۔ جو اے کانسیپٹ ہیں کہ بھئی اشیا سئے طلاق داتا نی ما رواں اشیا حلالہ کنائینا تاکہ اے شرط جنوک سرا بھی لعنت، جی۔ کنائینوک سرا بھی لعنت، اور اے وہ یک غیرت بھی خلاف ہیں۔ جی۔ اسلام چو اے رنگے حکمی دات کت کن۔ جی۔ آ جو قرآن مجید توکا ہستیں کہ یک شخص سئے طلاق دا، چاہے یکی مجلسا دا، چاہے الگ الگ دا، جی۔ نی آ دوبارہ گوشی ما رجوع بکناں، رجوع کت نہ کن۔ جی۔ آئی واسطہ حلال نہیں۔ فلا تحل، ایشی چہ رند، ایشی نی گڑا واسطہ فار ایور، نی، اے جنے نہ، نہ، فار ایور نہ۔ جی۔ نی جنین واسطہ حلال چون بیت کن؟ جی۔ ایشی طریقہ ایشیں کہ عدت بگوازینی جنی آدم۔ جی۔ عدت چہ رند ہنچو کہ دگہ جنینانی نکاح بھی، ایشی بھی اللہ مکن یکی وشیں رشتہ یات اللہ بکن۔ جی۔ اے رشتہ یات آئی نکاح کو۔ جی۔ نکاح کو مردیں آدم دنیا چشو، جی۔ مثالی۔ جی۔ یا مردیں آدم و جنین ایشی بھی نہ ٹہتاں۔ جی۔ آئی طلاق دا۔ ہاں۔ نی دوبارہ ایشی واسطہ حلال بیت کن۔ جی۔ نی ما حلالہ چی اشتا، ایشی ما زور، ہاں۔ پس زور برواں یہ حوالہ بکن نہیں، پتہ ہاں۔ ای رنگینا حرام ہے۔ جی۔ یہ طریقہ حرام ہے بالکل۔ باقی اصل طریقہ، مطلب، سئے طلاق و دئیگی نہیں۔ جی۔ الطلاق مرتان، زیادہ سے زیادہ دو طلاق ہیں شریعت تک۔ لیکن مئے معاشرہ ایشیں کہ سئے طلاق، ما وت شتگاں فیصلہ ہے، باز رند جنین و مردین۔ آخر رستگاں نیت مفتی صاحب تو طلاق طریقہ بگوش۔ ما ہمیں طریقہ گوشتا نہیں مترا گو کہ یک طلاق ہی۔ جی۔ گوشی ترین طلاق نہ کپاں۔ جی۔ بھی طلاق من نشتگاں نا، من شمارا شتر زاناں۔ گوشی نا، جب تک سئے دہیگ دستے نہ دے، ہاں، سئے گڈگ دستے نہ دے، جی۔ طلاق نہ کپاں۔ جی۔ بھئی، طلاق کو دہیگا کو گڈگا کار نیست، طلاق کو زبانی لفظ ہے۔ جی۔ آ یک فیصلہ ہے، فیصلہ ہے، فیصلہ ہے۔ باید اش یک طلاقے۔ جی۔ تو بدے، اگر تو گوشے بیت کن مرد رجوع کن، تو بائن طلاقے من سوج داتا، بائن طلاقے بدے، رجوع کت نہ کن، اگر دوبارہ شما پسٹ ٹائم نکاح کت کنے۔ جی۔ گوشی نام بس، ما وہداں چہ ہمے اشکت سئے طلاق یک جاہ مر بدے۔ لیکن سئے طلاق یک جاگہ دے، انی پدا کایاں مئے کرا کہ وڑی بکن۔ جی۔ ما وڑ کت نہ کنیں۔ جی۔ مفتی صاحب، ما پنجاب یک جاگہ نشتگ اتاں، آیانی یک نکاحے بہ گیا۔ نکاح 12 بجہ، مئے کرا گیشتر نکاح مغرب عصر ہمے ٹیم بنت۔ اودا ہمے کہ نکاح وانینوکیں۔ جی۔ نکاح درمیان سالونک نشتہ مردینانی مجلس ہیں۔ اے مردکا نکاح وانینوک پاد ات۔ ہاں۔ گوں مردماں شتاں۔ ما حیران جستاں چی بیت؟ گوشی اے رو بانورا جست کن دستخطا گتے کہتے۔ منا، من نزاناں ہما پردہ ء چی ء، ایشی توکا چکرا ہما چی کاینت نیانت، بلے منا اے چیز دوست بیت کہ مرد جند شو بانورا جستاں ء اودا آئی دستخطا گئے کہتے۔ مئے کرا اے وڑے کہ ما گواہ داریں۔ باز براں اے وڑ بیت کن کہ جنک راضی نہ ایں، جنک ء زبردستی سیر دیگ ء، بلے چونکہ ادا نکاح وانینوکیں، ایشاں جستیں مستر کہ مستر پت ایں، شما جنک جست کتا، جنک ء بھی اودا اے جست نہ کتا کہ تو پلانی پلانی ء زیر ئے، ترا قبول ایں؟ انا، تئی مستر کہ جنک ء ڈائریکٹ گوشتاں منی مستر پت ایں۔ ایشی ء شرعی حوالہ و مئے چاگرد تہا ایشی ء بارے کمو گپ بکن۔ بچار حدیث توکا و واضح اتکا۔ جی۔ یک جنکے ہما ہیں کہ آئی دنگا تک سیر نہ کتا، ما گوشیں جنین چک۔ جی۔ آئی اجازت گرگ طریقہ بھی حدیث توکا وضاحت ہستیں۔ جی۔ کہ اگر کسی تی رشتہ جنکوئی کرا جست بکنی۔ جی۔ مئے بلوچ وے کہ جست نہ کنن، ہنی الحمدللہ نی جنکواں جست کنن آیاں، لیکن جی۔ وہداں جست نہ کتگے۔ ہاں۔ او یکی وجہ ہمے بیتا کہ پت و ماتاں وتی چکانی سرا بالکل سک بھروسہ بیتا، بھروسہ بیتا، جی۔ اور دومی ایشی کہ ما ہرچی آ دئینے آ زیریتی۔ ہرچی زیریتی، ہرچی جی۔ بھی۔ لیکن مرچاں تو چونکہ کمو تعلیم اتکا، تو شریعت ایشی جست بکن۔ جی۔ جست بکن، چونکہ آ جنی چکی، باید ایشی کہ آئی مات جست بکن۔ جی۔ مات گوما زیادہ کلوز آ جنکو نا، جی۔ کہ ترا دوست ہیں، دوست نہیں۔ یا ایشی کہ اگر پتی کسی جست کنتے، تو آہی طریقہ ایشی اگر کندتے، ہنچیں وشی اندازی کندتے، تو بزاں کہ راضی ہیں۔ راضی ہیں، یہ اگر نہ گریوگا لگت، یا ہنچیں رویہ اختیار کتے، تو بزاں کہ راضی نہیں۔ راضی نہیں، گڑا اودا رشتہ مکنائیں۔ جی۔ آئی جنکو بالغیں، آئی رضا ضروری ہیں۔ جی۔ اگر رضامندے نکاح جن نہ بی۔ جی۔ بلی ترے آں دروگیں گواہاں گوشتا رضامندے۔ جی۔ جب تک جنکو راضی نہیں، نکاح نہ بیتے۔ جی۔ جنکو رضامندی ضروری ہیں۔ جنکو آ، جو مئے چونکہ معاشرہ توکا اودا روگ، یہ چو نامناسبیں جی، مئے او چی بازیں جاگہ شہر چی لوگ بھی دیر ہوں، چیزیں۔ اور یہ پتہ جست کنگ جو ہست نا، من ترا گوشاں جست کنگ ای وقتا ایش فائدہ نہیں۔ جی۔ یک جنکے ءَ تو مئے کرا سئے روچا جلا کننت جی۔ نا۔ یک جنکو ءَ سئے روچا تو جلا کنے، جی۔ آ جلا کہ نشتا، ہاں۔ آ چون عین موقع اوشی من زیرانی۔ جی۔ آ ظاہر تو کنونس کتا یا ہمچو فورس کتا یا ہمچو فورس کتا۔ جی۔ یا اوشی کو راضی ہیں جلیں۔ جی۔ یا اگر تو ہمچو کنونس کتا یا ہمچو فورس کتا تو آنی عین موقع اگر گوشی من زیرانی بھی گو اسرا گوشا قائم زیرانی نا۔ جی۔ تو اے یک آئی اگر شریں عملے کتا، اگر شتا باپردہ جستی کتا کہ تو پلانی بنت پلانی ہے، پلانی پلانی ہے تو زیرے، جی۔ یا اشیں کہ تی مستر پلانی ہے، تو چوشیں دنیگا تک واقعہ نیتکا۔ جی۔ ہاں، البتہ اگر چوشیں جنکو کسی زبردستی نکاح دئیگیں تو آ باقاعدہ متعلقہ ادارہ جو ہستاں یا مات و پتاں خصوصاً جی۔ بگوشنت کہ شریعت منا وقتی کہ اختیار داتا، جی۔ شما باید منی اختیارا زندگی گوازینگی ہیں، بچک و جنکا گوازینگی ہیں، باید ہماہانی جست پرس بھی بیت۔ جی۔ اور جنکواں بھی ما ہمیں گوشاں، اور ما وتی نوجواناں بھی ہمیں گوشاں کہ مات و پت عام طور پر کسی باروا غلط نہ سوچاں۔ جی۔ مات و پت غلط نہ سوچاں۔ تو مات و پتاں اگر یک جاہے رشتہ یے گوشتا یا آئی واسطہ مناسب سمجھتگے، چہ آہانی تجربہ مارا چہ ہر حسابا گیشتریں۔ جی۔ آ پشتا، دیما، مستقبلا سجیں چیزاں چاراں۔ آ ترا زیادہ سے زیادہ کنوینس کت کناں، ہاں، زبردستی مات پت بھی کت نہ کناں۔ جی۔ اچھا مفتی صاحب، پدا ما ہما مسجد ءِ باؤنڈری تہا کایاں، تو انچو گوشتگ کہ مئے کرا چونکہ ترا اے حیال گوریں کہ تی آڈینسانی تہا اے کہ نشتگاں، نمازیاں، اشان تہا چکا پرسنٹ بلوچاں و چکا در قوماں، تو ہما حساب وتی ترانہ کنے۔ بلے بیا کہ گیشتر مسجداں کہ ما نماز اشتگاں، منا اے احساس بیتا یا ما وت موتا کہ نندے برے برے گپ کنے، ہما کہ یک سکیں ایکسٹریم نیمیا روے نا، مئے ہما کمیونیکیشن گیپ وجہ کہ آیا اللہ تعالی بلوچی زبان دوست نہ بی یا بلوچی زبان سکیں دینی حوالہ کمتریں زبانے کہ بلوچی ءَ تران نہ بی و تران و خیر نہ بی، ففٹی ففٹی بی، بلے ہمے کہ دعائیں ملا بلوچ، نمازی درو بلوچ، اے ہوں اردو ءِ تہا بہ گئے۔ اے شرعی حوالہ زبان ءِ اہمیت چی ہے؟ بچا شرعی حوالہ زبان ءِ اہمیت ہمینچو بازیں کہ اللہ قرآن ءِ توکا فرمائنی کہ ہرچ رسولے من دیم داتا ہی قوم زبان۔ ای آئی زبان اہمیت ہے۔ اہمیت ہے، جی ہاں۔ اور جو ہستیں آ زبانا کہ تو وتی زبانا وتی مردما سمجھائینے، آئی شیرکنی اور آئی سمجھداری وہ زیادہ بہتر ہیں۔ جی۔ منی خیال ءَ گیشتر مسجد بلوچی ءَ ہی بیتیں۔ مئے چونکہ مسجد ہستیں، ما انچو تو گپیں چیزے مردم اتکاں کہ تو بلوچی چیا نہ کنے، ما گوشت ٹھیک ہے، بلوچی ما کناں۔ جی۔ لیکن مئے کرا چونکہ گیشتر ہما ڈنی دری کایاں، سرکاری دفتر وغیرہ۔ دفتر۔ جی۔ تو آئی وجہ چہ آ گوشاں کہ ما بھی کمو گوش دارگ لوٹیں۔ جی۔ تو اردو بکن۔ تو ما ساری ءَ اشی کہ اردو ہی کتا۔ جی۔ انی مارا کہ ہمک بلوچ کہ ہما کہ اردو سرپد نہ باں، ہما ہمارا گوشتا جی۔ کہ تو کم از کم بلوچی بھی بکن گو۔ اور مارا وتی زبان و ظاہر ہے وتی زبان ہے۔ جی۔ وتی زبان ءَ گپ جنگ بھی وشتریں، سمجھائینگ طریقہ بھی وشتریں، انچو من تو گپ جنگ آئیں۔ جی۔ نہیں تو من اردو ءَ سوال بکتی، من بلکہ گٹتگا، بازیں گپ جتگا۔ نزان تو کجام جگہ کرتا کنی ہے، کرتی کنی ہے۔ بالکل، یہ چیز ہستے۔ جی۔ کیونکہ وتی زبان اہمیت سے دعا مئے کرا بلوچی ءَ بیتیں اور گیشتر مردم مطلب آہوں زانا، اگر اردو والا بھی زانا کہ ایک تو دعا بیگیں، بد دعا نہ بیگیں، لیکن آمین گوشاں۔ جی۔ باقی اردو ءَ کسے اگر دعا کن، آ بھی مسئلہ ہی نہیں، جی۔ لیکن تئی بلے ہمے احساس، مطلب، انیگیں دار تا چونکہ ما نشتگیں بلوچ یک جنگ آماچ زمین ہے، جنگی مردم چونا جذباتی بھی نا، ہاں۔ کرنا جنگ، ہاں۔ ہر چیزا وزیر ہے، ہمیں وتی غلامی و بزگی سرا، ہاں۔ کہ بچا اڑے ما چنچو بزگے، مئے زبان زانا خدایا ہوں دوست نہ بھی کہ دعا ملا نہ کنگے۔ اے احساس پیدا بیگ وجہ خدایا دوست مہ بیتیں، زبان خدایا پیدا نہ کتگ۔ نہ کتگ، جی۔ اور بلوچانی توکا من کہنا خیر محمد ندوی گوستا۔ جی۔ جو استیں مئے بلوچی توکا و آئی بنہشت ما گوشنی۔ جی۔ آئی بلوچی سرا چنچو کار کتا۔ جی۔ مئے نزدیک کا مولوی داد رحمان صاحب یہ کتاب ہے۔ جی۔ بلوچی زبان قرآن مجید ترجمہ ہے۔ جی، سید ہاشمی ہے، سید ہاشمی ہے، اما پارہ تفسیر ہیں، جی۔ استیں۔ او دگہ مئے سربازی صاحب، عبدالصمد سربازی صاحب ہے، تفسیر مئے کرا ہستاں بلوچی زبانا۔ جی۔ تو افشانی ہے بھی ہستاں، ایران ہے بلوچی زبانا، واجہ۔ تو بلوچی زبان ہے، اے پڑا چنایا مئے دینی طبقہ کار کنگ ضرورت ہے۔ ضرورت ہے۔ اے ضروری گپے۔ من وت سکگ باز کوشش کو، من گپ جناں، لیکن تحریر و دگہ چیزے دگہ چیزے، جی۔ مئے رحیم صاحب ہستیں۔ یونیورسٹی ہے؟ کئی پلیری والا۔ اسحاق؟ اسحاق رحیم صاحب۔ جی۔ ایشی ءَ چہ بھی ما راہشونی سوج گرگ ءِ کوشش کتا، آئی ءَ منا چیزے گوشتا گوں۔ جی۔ تو اے بڑا ضروری ہیں کار مئے بلوچانی واسطہ، چیا کہ مئے کتاب گیشتر اردو آیاں یا اسلامی کتاب گیشتر عربی یا اردو آیاں یا دگہ زبان آیاں۔ بلوچی زبان باز کم ہیں اور اے مارا احساس ہیں کہ مئے نوکیں جو نسل، خصوصاً مئے بلوچ ہستاں، آ بلوچیت وانگ لوٹاں۔ جی۔ تو اے پڑ توکا ہنی کمی مہ بیتیں۔ جی۔ ما کوشش کنیں انشاءاللہ کہ مئے جمعہ توکا بھی بلوچی بھی بیتیں اور جو استیں کتاب بھی بلوچی بھی آئینتیں۔ جی۔ مئے گپ بھی بلوچی بھی مطلب، اے وڑیں گپے نہیں کہ خدا یا دین ءَ بلوچی زبان ءَ گوں۔ ما ہمیں مثال ترا دانا کہ اللہ نبی حدیث ہے نا، انصر اخاک ظالما و مظلوما، برات وتی ہر صورت ءَ مدد تا بکن۔ جی۔ ہر صورت ءَ مدد تا بکن، چاہے ظالمے چاہے مظلومے۔ جی۔ صحابہ یعنی تربیت انچو بیتگا کہ اللہ نبی ءَ جست کتے۔ جی۔ کہ واجہ مظلوم مدد تا ما کت کنے، لیکن ظالم ءَ چون بکنے؟ مدد کنے؟ اللہ نبی ءَ فرمائے، ظالم مدد ایشیں کہ تو آئی ءَ غلطیں چیزاں مئیل، ہاں۔ آئی دستا بدار۔ جی۔ مدد۔ تو بلوچ، ما چونکہ وت بلوچ ایں، تو بلوچ ہی ہے۔ جی۔ تو مارا ہر صورت ءَ وتی قوم، وتی زبان درستاں چہ دوست تریں۔ جی۔ اے نہ کہ ما ملائیں، مارا بلوچی دوست نہ بیت۔ من گوشاں چہ تاثر غلط تاثر جی، نا، اتکا۔ مئے گیشتر ما بچاریں ہر جاہے کہ بلوچ زیادہ ہیں، اودا بلوچی ہی بیتیں۔ جی۔ ہاں، یک دو جاگہ بیتکاں، لہتے پیش ما منچیں بلکہ بلوچی نہ زاناں۔ جی۔ آ ہمے واسطہ اردو گپ جننت۔ جی۔ تو آہانی وجہ ما اے مگوشیں کہ ما او لہتے پیش من باز جاگہ اے وڑے نا ہم کہ تانا قرآن مجید ونتا، ناظرہ ونتا ہوں پیش۔ باز ہوں۔ جی ہو۔ نے آ بیچارگ تو کہ 1.5 انچ باز ہاں، باز ہاں۔ اشی وجہ من ترا ہما ساریا گوشت نا۔ جی ہو، کہ 4000 بھی ملا ہستے، ملا مطلب ہستے، 8000 بھی۔ 8000 بھی، جی۔ اچھا، مفتی صاحب، ما ہما کہ طلاق چینی پدا من ذہن ادات، جی۔ سیر اسلام تا اصل عمر کجام ہے؟ سیر بچار عمر بلوغت چہ رندیں۔ جی۔ نکاح یک ایشن سیر نا۔ جی۔ نکاح و شریعت ءَ مات و پتاں بھی اگر جنک نابالغیں وغیرہ مات و پتاں اختیار اللہ ءَ داتا کہ ولی آں۔ جی۔ اگر آ شریں جاہی ءَ نکاح دینتی، پدا رخصتی اور سیر رندا کننتی۔ جی۔ اگر ہنچیں جاہی بھی کہ آ جاگہ جنک واسطہ شر نہ بیتا، جنک اللہ پدا اجازت داتا کہ فسخ بکن وتی۔ اے کہ ماتا غلطیں فیصلہ کتا، پتا غلطیں فیصلہ کتا، سوء اختیار اشی شریعت گوشاں فسخ کت کنتے۔ باقی یکی گوشاں اسلامی روح، یکی گوشاں معاشرتی لحاظا ما بچاریں یا مرچیگیں زمانگ حسابا بچاریں کہ کجام حد تک جنکو توکا سوچ سمجھ کئیتیں، کجام عمرا رسیتیں، آ وتی ذمہ داریاں زانتیں۔ تو اشی توکا اگر حد ما مقرر مکنیں، پرواہ نیستیں۔ شریعت اوشیں بلوغت چہ رند۔ ہنی جو بحثی چلتا پارلیمنٹ، بلکہ تو ہمیش طرف اجازت، 18 سالہ، 18 سالہ۔ تو اگر ایک 18 سالہ چہ رند کنتے بھی، اگر 18 سالہ چہ ساری ایک جنکوئی کہ آہیارا جو ہستیں، بلوغت بھی ہستیں اور ساتھ ساتھ عقل و ہوش بھی ہستیں۔ اور آئی سیرا چہ رند مطلب میڈیکلی لحاظا آئی توکا نقصان بھی نہ بی۔ لہتیں انچیں ہستاں کہ ماشاءاللہ، جسمانی صورت جلدی رودنت، مزن بنت۔ تو شرعی لحاظا مسئلہ نے۔ باقی اگر یکے عمر حد مقرر کتا، تو وشیں جواب یکے سوالے کتگا کہ اگر یکے 18 سالہ چہ ساری سیر کتا، آئی ءَ چک آرتا، نی آ چک ما چی گوشی؟ جی ہاں۔ اوی جستے۔ ہاں نا؟ جی ہاں۔ آئی چک آرتا، بس آئی سیر قابل بیتا چکی آرتا نا۔ جی ہاں۔ ہاں۔ تو معاشرتی لحاظا یا یہ حسابا چارے کہ بستیں دیمروئی بلکیں آئی مشکل بی۔ بازیں گونڈواں نکاح کو داتے گے۔ جی ہاں۔ پدا آہاں نزانتا تو آ فوراً پدا کسان کسانی گپ پر مات و پتانی کرا و مردین پدا وش نباں طلاق لوٹاں۔ جی ہاں۔ کہ ای مچوک۔ تو ای رنگی گونڈو کہ آ دنگا تک میچور نہ دنگا تک صحیح طور پر۔ جی۔ آنی واسطہ اگر تو کمو انتظار کنے۔ جی۔ لیکن انچو انتظار بھی مردم مکاں کہ ما سجیں چیزاں بکناں، نین نکاح بکناں۔ جی۔ اللہ نبی حدیث ہیں۔ من نے بشارت دے گا نا۔ اے نا۔ تو ماشاءاللہ نوجوان ہے دنگا تک۔ جی۔ تئی کو زرکانے سیر دنگا۔ گپ ایشیں اللہ نبی فرمانی کہ آ جنکو کہ بالغ بی آئی شریں رشتہ ات تو فوراً نکاح بدی۔ جی۔ اگر نہ کنے تو، تو معاشرے توکا فساد کئے۔ جی۔ حدیث ہیں۔ سئے چیز توکا جلدی بکن۔ جی۔ یکی جنازہ وقتی کہ تیار بی، جی۔ یکی نماز وقت بیت نمازا، یکی جنکو کہ بالغ بی آئی سیرا جلدی بکن۔ حدیث ہیں۔ جی۔ جنازہ چی منا یاد ات کہ ما نماز جنازہ اردیں کہ رواں اوشتاتگاں۔ چونکہ ہما کہ امام دیما اوشتاتا عام گوشی کہ اولی تکبیرہ چہ رند اللہ تعالی ثنا ہے، جی۔ دومی درود شریف ہے، سیمی حاضر میت واسطہ دعا ہے۔ جی۔ چونکہ ثنایا مزانا، درود شریف دوئینا مزانا، جی۔ بلے میت دعا ہما کہ فکس ہیں، آئیا مزانا نہیں۔ فکس نہیں، اصلا اے حدیث توکا اتکا، جی۔ بلے میت واسطہ تو دعا کت کنے۔ ما مطلب اے دعا اگر یاد نہیں، دگہ دعا بکن۔ ما ربنا آتنا فی الدنیا ہمشی وانا، ایشی چہ بعد یا اللہ اے میت جنتا بکن، بلوچی مطلب دل توکا دعا کنگا۔ تو بلکہ مختصر دعا، رب اغفر وارحمہ واعفہ، یا رب اغفر، ایشی اترا یاد بی اللہ ایشی مغفرت بکن۔ جی، بلے ما بھی گپا کہ بلوچی دل توکا گوشگا۔ دل توکا مسئلہ نہیں۔ دل توکا بوشی ہچ مسئلہ۔ اصل جنازہ جو فرض چیزاں، آ چار تکبیر۔ جی۔ ایشاں باز رندا مردم تکبیر نہ گوشاں۔ اور نماز جنازہ جند آہانی نبی۔ جی۔ جو اللہ اکبر ہے نا، نیتا چہ رند اللہ اکبر گوشگ ای فرض ہیں، چاریں تکبیر فرض ہیں۔ اے پشت مردمانی واسطہ ہوں؟ پشتے کو دیم پیش امام دوئینانی۔ ہاں، ما گوشتا ایشی پیش امام با آواز بلند گوشگے مارا گوشگے نہ۔ نہ، ای تکبیر گوشگی ہیں، فرض ہیں۔ انچو کہ تو پیش امام پشتا عام نماز وانے، تو رکوع بھی کنے، سجدہ بھی کنے، قیام بھی کنے نا، ای فرض ہیں، تئی سرا بھی پیش امام سرا بھی دوئینانی گا۔ تو جنازہ توکا چاریں تکبیر فرض ہیں، دوئینانی سرا۔ پیش امام گا بھی اور پشت والا گوما بھی۔ اگر آہیا تو نزانے پرواہ نے، تکبیر زانے۔ اللہ اکبر۔ تکبیر ضروری ہے۔ باقی آ اگر نزانتا ترا جنازہ ثواب ملیت۔ جی ہاں۔ من یہ چیز باز برا جیڑتا کہ آ دعا منا یاد نہ، بلے من وہ بلوچی توکا دلا دعا کنگا، یا اللہ اے میت کیدا ایر ہے۔ ماشاءاللہ دعائیں چیزاں یاد کت کن، ایشی بھی دعا یاد بکن۔ من باز چیز مفتی صاحب یاد نہ بی۔ مفتی صاحب ما دگہ یک جستے کہ سیرا چی پدا اتکگوں، ہمے کہ طلاق ریشو ہے۔ مرچی باندا من گوشاں بیت کن مئے بلوچانی تہا چون یہ طلاق ریشو یک زمانگے کم بیت، ما دگہ وتی سنگتانی کرا در قومانی پہر سرا گوشتا، گوشتا یک وجہ ایش ہے کہ مئے کرا زالبول مالی حوالہ سکا مضبوط ہیں، ہماری کہ سیر کو آوا گیشتر مضبوط ہیں کہ آئیے 100 سور جہاز ہاں، ایترا دئیگیاں، آئیے بارے چکرا یہ چیز نی سیر حق مہر، یہ ہمیں جہاز ہے کہ ما 100 سورا بندیں یا زمین بندیں، یہ ہمیشہ ہیں نا۔ اے بچار گپ تئی بلکیں یک حسابے ءَ صحیح ایں کہ طلاق ریشو کم بئیگ ءِ یک وجہ ہمیش ایں۔ مرچی باندا پدا کم چی ایں، ہاں، ایشیں اے واسطہ بلے گپ نی ترا گپ پیشاں۔ جی ہاں۔ چوشیں بازیں مسئلہ مئے کرا اتکا 100 سور، 200 سور والا ہیں۔ جی ہاں۔ طلاق داتگ انت، نی تو کجا گریے؟ ہچ نیست۔ جی۔ تو چون گریے نی؟ جی۔ نہ آئی ءَ جستیں جاگہی چوشیں نام ءَ ہستیں، نہ آئی ءَ کاروبار چوشیں۔ آ 18، 20 ہزار کلدار آئی ءَ وتی لاپ گی و چکان لاپ گپتہ نی 20، چوشیں باز مسئلہ۔ جی۔ اور ایشی توکا یک نقصان دگہ بھی ہستیں۔ سد سو۔ چہ شریعت ایشیں کہ مردین و جنین وتی حقوقاں سرپد بہ باں۔ اصل چیز حقوقاں۔ جی۔ مردین و ترا حقوقاں بہ سمجھی جنین چیاں، جنین مردین حقوقاں طلاق و نبی۔ طلاق تعلق گوں زر و مالا بیتے نا۔ جی۔ گڑا طلاق ہما کہ 100 سر، 200 آہانی نہ بیتگا۔ اور باز رندا جنین آدم پریشان کناں اے رنگیں مردم کہ نا، وت متا نہ ٹہاں، نی من و طلاق بدیاں نے، منا انچو سہر دیگی۔ ایشی ہنچو بیزار کناں، جنین گوشی وجہ من ترا مال دے، منا جدا کن۔ جی۔ چوشیں مسئلہ سک باز ہیں۔ او باز جاگہ اے وڑ بھی بیتا، چکاں منا بدے، من مالا نہ لوٹاں۔ مئے پیسرا ریشو اے واسطہ کم بیتا، طلاق یکی و من ترا ساری اشارہ کو، ہی وجہ ایشیں کہ بیت کن کہ طلاق داتگے و پدا گوشتی غیرت تقاضے من تو ہچ نہ گوشیں۔ جی۔ گپ دیما نیاتکا۔ گپ دیما نیارتگے۔ مرچاں چونکہ بیت کن جنین آدم ءَ بچار کمو علم ہا کہ آ جنین گوشی نی منی گوما ایشی گوما نندگ جائز نہیں، لہذا من حال دیاں۔ پیسرا مردین گوشتا من کہ راضی تو راضی، جنین ءَ بچار نہ زانت، علم نہ بیت، نی جنین ءَ بھی علم ہستیں کہ طلاق ءَ چران یک جاگہ نہ بی۔ و دومی طلاق ءِ ریشو یکی وجہ ایشیں کہ مین گپ ہما ہیں کہ سیر ذمہ داری سرپد بیگا ما تیار نہیں کہ سیر ذمہ داری چیاں۔ جنین آدم ذمہ داری، مردین آدم ذمہ داری یکی دومی کہ ما سرپد ببیں۔ ظاہریں، مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ کرا یک جنین آدمی آت، گوشی واجہ کہ ما لوگا یکوئی مننگو مردے گوما جنگ ایں۔ جی۔ تو تعویذے بدے۔ باز رندا مردم گوشی تعویذ ذریعہ مسئلہ حل بہ منا۔ جی۔ واجہ چی ہے؟ گوشی بس من تعویذے بدے۔ واجہ گو من ترا یک تعویذے دیاں، بلے ہما وقتا کہ مردین کئیت گوما جنگ کن، تعویذا وتی دنتانانی گوما بدار ترند گوما۔ جی۔ تئی انشاءاللہ مسئلہ حل بی۔ ہفتگے دو ہفتگ نہ، گوشی منی مسئلہ حل بیتا۔ جی۔ تو چی تعویذ ہے؟ گوشی من تعویذ نہ، تو من تئی دپ بند کتا۔ تو ما اے معاشرتی لحاظا مردین آدم اگر ڈنا چے اول وشیں، مردین آدم ڈنے وتی غصہ جنے، ما اے گپاں جنگا، ڈپریشن۔ جنین بھی اشکنگے۔ جی۔ تو ڈنے ڈپریشن توکا میاری۔ جی۔ میں ذوالفقار احمد نقشبندی یک واقعہ لکھی، گوشی منی یک دو مرید بیتگاں، باز یعنی تعلیم یافتہ ڈاکٹر بیتگاں، جنین بھی مردین۔ جی۔ 6 ماہ نکاح چہ رند دوئیناں فون کتا کہ ما رضامندی دوئیں یکی دومی کا جدا بیگ لوٹیں، مئے طبیعت نہ ملنا یکی دومی کا۔ جی۔ چیا نہ ملنا؟ شی وجہ ایشی کہ مردین آ پیما منا توجہ پورو نہ داتے۔ جی۔ من لوٹاں کہ توجہ بدا، آ پیما توجہ نہ داتے۔ مردین بھی گوشی کہ بس جنین آدم جو ہستیں منی وڑا نہیں۔ وڑے نہیں۔ جی۔ لہذا ما فیصلہ کتا شر رنگا جدا بیں۔ جی۔ تو شی ما سوج داتا کہ ما سوارا یک صرف سوج دیاں، 2 ماہ چہ رند پدا فیصلہ ہرچی کنے منا بگوشے۔ جی۔ سوج چی ہیں؟ شی ما مردین ءَ گوشتا تو وقتی کہ لوگا کائے، جی۔ تو کند بکن، مسکرائن، السلام علیکم جنینا بگوش۔ جی۔ اور جنین آدم وقتی کہ مردین آئے ٹیم بیتیں، انتظار بکن اور خوش باش آہی دیما بوشتیتیں۔ جی۔ مردین جنین پیشانی بوسا بدا۔ جی۔ لوگا داخل بہ بیتیں۔ اور جنین آدم فوراً آہی واسطہ آپ اے چیزیں انتظام بکن کہ دم برتا اتکا خدمت اے پیم بی۔ جی۔ شما اے عمل اللہ نبی حدیث سنت مطابق بکنے۔ 2 ماہ چہ رند۔ 2 ماہ چہ رند گوشت کہ ما بیٹ، ما نشر۔ نشر۔ جی۔ تو اے چیز سکگ لوٹاں۔ سیرا چہ ساری پیسرا وا مئے ما گوشیں کہ پیسرا جنکوارا مات پتاں اے سوج داتا نا کہ تئی اصل لوگ نی تو سیر کنگا ئے، تئی لوگ ہمائی کہ تو ہما ہیں۔ جی۔ اودا روئے تئی آ مات ہیں، تئی پت ہیں۔ مرچاں سوچی نے۔ جی۔ کہ بچار تریا چہ ندبے۔ سمجھے نا؟ مرد وتی کنٹرول بکن۔ جی۔ سمجھے نا؟ جی۔ اے غلطیں سوجاں۔ مرد، ہرچ مرد جو ہستے، آ سمجھدار نہ بی نا۔ جی۔ آ زالے کے گپا بھی آہی حقوقاں بدمال کن۔ ماتے و پتے باز رندا تری و مات کوششی نشار آئے گے خیال کن، اشیا وتی خادمہ بنائیں، وتی نوکر بنائیں۔ جی۔ اشیا چو دبا کے بدار۔ جی۔ آ حالانکہ آ بھی سمجھی منی چکیں آئے گے۔ جی۔ تری بھی سمجھی منی چکیں اور نشار بھی سمجھی منی مات ہیں۔ لوگ کے ماحول شر بیتے، طلاق ریشو ہی نہیں تے۔ جی۔ نی یکی وہ ہمشیں کہ لوگانی ماحول اور دومی مسئلہ ہمشیں کہ یکی دومی کے حقاں سرپد نہیں، کسانے کسانے گپانی سرا۔ جی۔ یک طلاقی مسئلہ اتکگا منی کرا۔ جی۔ کہ جنی آدم شپا واب بیتا۔ ہمدا تو فیصلہ ہے۔ جی۔ شپا اتکا، ما جنی آدم واب بیتگاں۔ ما دیراں اتکگاں۔ من جنی آدم پاد کتا، مشت منی واسطہ آپ بیار سردیں۔ جنین ءَ گوشت، داریں وابا چہ شپے یکا دعا تو کائے، تو جنین ءَ پاد کنے پہ آپی واسطہ، انچو تو کت نہ کنے۔ اللہ نبی قربان بہ بیں۔ جی۔ اللہ حضرت بی بی عائشہ گوشی، کدی کدی ما اگر لوگ دگہ کارا مصروف بیتگیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم وت جاڑو زرت لوگ رپت۔ رپتا، جی۔ یعنی ما درستاں چہ شتر اللہ نبی ہمے واسطہ۔ جی۔ اگر وتی پشکے درتگی وت گپتگی وت دوچگیں۔ دوچگیں نے۔ جی۔ اللہ نبی ہیں۔ ما گوشیں نا شپ وہدے آئے گئے، چونکہ ما مرد ہیں۔ جی۔ جنین پابند ہے کہ شپ یکا تک میں انتظار بکن اور آپ بھی میں واسطہ دیما بیاری۔ جی۔ ہمیں مسئلہ ہے، جنین جتا لوگا چہ گلیں تا۔ و طلاق داتا۔ جی۔ نی من شو منی جنین ہے نا، جنین مردین حق نے۔ جی۔ واہ، چونی حق ہے تو گوشتا، یہ کجا ہے مردین انچو حق ہے؟ جی۔ شپ یکا بے۔ جی۔ تو اے چیزاں سرپد بیگ ءِ ضرورت آں، برداشت کنگ ءِ ضرورت آں۔ مردیں آدم چاری جنیں آدم مصروف ایں، وتی کاراں وت بکن۔ جی۔ مطلب اے حدیث توکا ہستیں۔ جی۔ تو کم گپ جنگا، مرچی من باز گپ جنگا۔ حدیث توکا ہستیں کہ شریفیں مردم، شتریں مردم ہما ہیں کہ وتی جنیں آدم چہ بے ادبی۔ جی۔ اور کمینہ و لئیمیں مردم ہما ہیں کہ جنین بے ادبائیں۔ جی۔ دوئینانی حق ہستاں۔ جی۔ مات ءِ، پت ءِ، جنین ءِ، گوہار ءِ، برات ءِ، سجینانی حق وقتی کہ حدیث ءَ بیان کتگاں، شریعت ءَ بیان کتگ، بیلنس بہ بیتیں تو معاشرہ بہترین۔ ما ہمے بیلنس ءِ سرا منی جست آئیگا کہ بیت نہ کن کہ مئے معاشرہ ءِ تہا بار بار مئے مذہبی مردماں ہم او ہما کہ قبائلی قودائیں، پتیں، لوگ ءِ مستریں، اشاں ہمے ثابت کتگ کہ مردین شتریں، مردین ہدا دوستر بی، مردین کار و دھندا کن، ہمے برابری ءِ گپ نہ کتگ، پمشکہ اے وڑیں فساد گیشتر بیتگاں۔ بالکل، یہ ذہن و ہستیں۔ ہستیں نا۔ ہر زمانگ ءَ ہستیں۔ اسلام ءَ چہ ساری ما بچاریں تو جنین چی حیثیت بیتا؟ جی۔ یعنی جنین ءِ ہچ حیثیت ہی نہ بیتا، نہ مال جائیداد توکا ہی حصہ داتگے، حتیٰ کہ باز رندا یہ بیتا کہ اگر مردین دنیا ءَ شتا، چکا اشتا، یہ منی پراپرٹی ہیں۔ جی۔ جنین ہچ حیثیت نہ بیتا۔ اللہ نبی ءَ، مطلب، اللہ نبی ءَ گوشت کہ اگر جنین تی ماتیں، آہی پاد شیرا جنت ہیں۔ جی۔ حیثیت داتے نا، ماتیں۔ جی۔ اور فرمائتے، آ شخص سے جو ہستیں مات و پت آہی راضی ہیں، گڑا جنت ءَ شت کن۔ اگر راضی نہ ہیں، جی۔ جنت ءَ شت نہ کن۔ آتی گوہاریں، اللہ نبی ءَ عملی طور پر پیش داشتا جی۔ کہ وقتی کہ غزوہ حنین ءَ اللہ نبی شیر گوہار سیما، جی۔ شیما اتک، اللہ نبی ءَ وتی نبوت چادر آہی واسطہ پچ کو۔ جی۔ اور پدا ہمائی خاطر درستیں قیدی آزاد کتاں کہ گوہاریں۔ گوہاریں اتکا۔ جی نا۔ اور جنکیں چک کہ بی بی فاطمہ ہیں۔ جی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ باروا کہتے ہیں کہ کجام بھی سفری آ وقتی کہ درتکا، جی۔ تو آخرا شتا اللہ نبی وتی جنکی چک رخصت کتا، آخری جی۔ بی بی فاطمہ بیتا۔ او واپسی آ کہ اتکا اولی لوگ حضرت بی بی فاطمہ اتکا۔ جی۔ بی بی فاطمہ کہ دیستی اللہ نبی اشتاتا۔ جی۔ تو ای درستیں چیز اللہ نبی ءَ ہر یک کی حیثیت اور جنینانی حیثیت اللہ نبی ءَ چون داتا۔ جی۔ حضرت بی بی عائشہ گوشی، کدی کدی نازن ما کجام بھی گپی، یعنی اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ہے، لیکن وتی جنی آدم ءِ نازی برداشت کتگا۔ جی۔ تو جنی آدم ءِ اللہ نبی ءَ یک وقتی ءَ نو جنی آدم اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ویسے 11 جی۔ ازواج مطہرات میں مات بیتگاں۔ جی۔ لیکن یک وقتی ءَ نو اسرا چہ رند اللہ نبی ءَ ہر یکی یکی وہ باری بیتا۔ جی۔ اگر باری نہ بیتگی، صحبا و اسرا رند باقاعدہ اللہ نبی ءَ شتا سجنانی حال گپتا۔ جی۔ برابری کتگی۔ تو ای وہ اسلام ءَ چہ رند مارا درستیں چیز معلوم۔ اگر انگت تک ما جنی آدم ءَ حقاں مدیں، برابری حقاں مدیں، جنی آدم ءَ آپ ما وتی لگت مال بہ سمجھیں، پاد مال بہ سمجھیں، قرآن ءَ فرمائیں تا، انتم لباس و ہن لباس لکم۔ شما جنی آدم پوشاک، جنی شمے پوشاک۔ برابر ہے شما۔ جی۔ وتی پوشاکاں کئے دری، جی۔ کئے خراب کنے کوشش کنتے۔ اور حدیث توکا ہستیں، استوصوا بالنساء، کہ جنی آدم گوما ہمیشہ نرمی معاملہ بکن، شری معاملہ کن، خیر خواہی معاملہ بکن۔ جی۔ فإنها خلقن من ضلع، کہ جنین فطرت و مردین فطرت الگ ہیں۔ جی۔ انچو کہ پہلیگ ہیں، جی۔ اشی تو سیدھا کنگ لوٹے پروشی۔ جی۔ تو جنی آدم وتی پیما کنگ لوٹے پروشی۔ جی۔ جنین وتی فطرت، تو ہمائی فطرت مطابق بچار۔ جی۔ ما یہ چیزاں مولانا صاحب انچو کہ جنین موضوع سرا نی ما گپ کنگے۔ ہاں۔ اصلا ما نندیں وت ما وتاں بری بری ہمے گپاں کنیں۔ مئے دلاں مذہب ءَ انچیں ٹیگے داتا یا مذہبی مردم ہمے وڑیں با کہ ایشی نا جنین پاد چیرا ہیں، جنین عقل پاد چیرا ہیں پلانی ہے۔ بلے پدا ما بری بری نندیں بی بی زینب ءِ واقعہ کربلا کہ مارا یاد کہتے ہیں گو، ہاں۔ ہمے کہ جہادان ٹائم ءَ جنین آدم، جی۔ مرچی بلوچ جنین آدم باقاعدہ ہمے وڑیں، مطلب یک ترا براتے ہستیں، تو بیت کنگ وتی دلا پر کت نہ کنے۔ اگر ترا گوہارے ہستیں تو جیڑے باندا منی سرا مصیبتے بی، ہمے گوہار داں کجا دا سڑک سرا ہم روتیں، تران ہم کنتیں، کوکار ہم کنتیں۔ اے چدو مستریں جنی آدم ویلیو یا مقام۔ جنی آدم ء بچار صلح حدیبیہ ء۔ جی ہاں۔ وقتی کہ کافرانا اللہ نبی صلی اللہ علیہ وسلم نیشت۔ جی ہاں۔ حالانکہ باقاعدہ عمرہ ء روگا اتاں، جنگ ء اشتے نہ، مشہوریں واقعہ صلح حدیبیہ پدا بیت آئی ء چہ رند۔ جی ہاں۔ تو صحابہ اللہ نبی وقتی کہ صلح کو، انچیں صلح الفاظ اتاں کہ بظاہر مسلماناں دب کر صلح کو کہ مرچ ہنی مرائیں واپس، او پدا دومی سالا کائیں سئے روچ واسطہ۔ اور ساتھ ساتھ اگر مئے توکا کسی در بیتیں، غیر مسلم ببنیتیں، شما آئی ء واپس مکنیں۔ لیکن شمئے توکا اگر کسی مسلمان بے، ما آئی ء پابندیں واپس بکنیں، وتی کرا نیلیں، دب کر کتے نا۔ جی۔ تو ای وجہ بظاہر صحابہ ہمیں سمجھت، حتیٰ کہ حضرت عمر ء گوشت، اللہ نبی ما حق سرا نہیں۔ جی۔ ما وقتی کہ حق سرا ہیں، چوشی فیصلہ چیا کنیں؟ جی۔ اللہ نبی فرمائند کہ اللہ حکم ہے۔ مارا کنگی ہیں، صلح کنگی ہیں۔ تو صحابہ ہمچو جوش توکا اتاں، اشاں وتی احرام نہ بوت۔ جی۔ یعنی جنین ترا کردار اوشاں۔ جی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پریشان بی کہ احرام چیا نہ بوجگایاں۔ جی۔ ما صلح کتا۔ جی۔ شو لو ای چکرا اللہ نبی ہر چکرے شنا شتا تو یک جنی آدمی مزنی سفری شتا، اللہ نبی وتی جنی آدم باقاعدہ گون بیتا گون۔ جی۔ ہود چی گون تو ام سلمہ گونا گون۔ جی۔ تو ام سلمہ، ای ما صلح بھی کتا، لیکن ما وتی مسلمان، وتی صحابیاں گندگا ہیں کہ یہ جوش جذبہ توکا ہیں، یہ وتی احرام ختم نہ کنگا ہیں۔ جی، احتجاج مطلب یک حسابے کنگا ہیں۔ کنگا ہیں۔ تو ام سلمہ ایک مشورہ دا، جی۔ من ترا گوشنگو۔ تو چون یہ ختم کننتی؟ جی۔ چی؟ تو سجنا چہ ساری برو، تے احرام بوج، سر میدان سا، جی۔ ترا گندہ درو ہنچش کنا۔ جی۔ تو اللہ نبی آ بی بی سلمہ ء گپ سرا عمل کو انچو کتے۔ جی۔ پدا دگراں سا دگراں انچو کتے۔ تو ایشی اوشاں عقل مندی، جنی آدم بھی کدی کدی ہنچیں مشورہ دات کن، عقل مندی گپ جت کن، بازی رندا مردیں آدم سمجھا نہیں تے۔ جی۔ تو ایشی چی نہیں کہ مئے معاشرہ توکا جنی آدم مقام مرتبہ نہیں، مقام مرتبہ ہستے۔ جنین وتی مقام مرتبہ ہیں، اللہ فطرت ایک ہوتا۔ جی۔ آئیے مردیں آدم وتی جاہ حیثیت ہستے۔ مفتی صاحب، ما گدا شاہی بازار ء مندرے ہستیں، ہمے لکی چمن۔ ہاں۔ ما ایشانی گوما ڈاکومنٹری بنائینتگ، انٹرویو ما اودا شتگ اتاں۔ مطلب، چونکہ معاشرہ ما ہمے وڑ دیستا، ظاہر ہے مئے ذہن ہمے وڑ بی۔ ما ہمے سمجھتا کہ مئے مذہبی عالم، مئے ملا، اے و دگہ مذہب ء و دشمناں۔ اے وشی واجب القتلاں، شم بکوش، شم چشکاں، آ کہیں پرچہ کافراں۔ اے اللہ تعالی زمین سر ء زندگ بیگ ء قابل نہ آں۔ ما اودا شتاں ہمے انٹرویو کے ڈاکومنٹری کسانے رپورٹے بنائینگ ء اتاں۔ گوشی جاوید ترا معلوم ہے، اے مندر مئے 300 سال، 200 سال کوانیں نے۔ او اے ویران بیتا۔ مارا زانے کیا گوشتے مندر پچ کنے شمئے داستے من کیا گوشی مولانا ریاض صاحب۔ یا اے وہ ما اشکتا مولانا، مطلب تو گو مولانا ریاض صاحب ہے یا علماء عالم کسی ہم بی بی۔ آ وہ مندرانی پروشوکیں، آ ترا چون گوشی نا، مارا گوشتگی آباد بکنے شمئے وتی مذہبی چی ہستاں۔ مطلب اسلام تا دگہ مذہب ہے یا کہ دگہ ستکے یکے داری۔ آئی حقوق چی ہیں، حق چی ہیں؟ حق و دماؤہم کدمائنا، اموالہم کاموالنا، حدیث ہے۔ جی۔ کہ آہانی خون ہمیں پیما محترم ہے کہ مئے مسلمانانی، آہانی مال ہمیں پیما محترم ہے کہ مئے مال۔ جی۔ اسلام آئی حد، حتیٰ کہ ہما کہ تئی ملکا کہ غیر مسلم اقلیت نندوکاں، جی۔ آہانی حقوقانی بارو حدیث توکا اللہ نبی فرمائنیتے، اگر یک شخص آہانی سرا ظلم و زیادتی بکن، جنت خوشبو تک آ محسوس نہ کنت۔ جی۔ تو ای چرا ہما جاہا کہ آباداں یا ویزا گراں کائنت غیر مسلم، جی۔ آیاں شریعت لحاظ شو مستامن یا ذمی گوشنتے شریعت اصلاح۔ تو آہانی خون، آہانی مال مسلمانان تے پیما محترم آں۔ ہما پیما کہ مسلمانانی مال ہیں، جان ہیں، یہ کجام بھی کسی گوشتا، یہ ہما مردم گوشیتے کہ آ گوں اسلام سیادی نہ کنتے ہیں، یعنی اسلام گوں آئی سرپد نہیں صحیح، صرف اشکتگیں گپاں۔ جی۔ باقی حقیقی طور پر انچو وقتی کہ بیت المقدس فتح بی، جی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دورا، حالانکہ آ عیسائی اتاں، نصارا اتاں۔ جی۔ تو یک وقتی ات کہ مسلمانانی فوج دگہ جاہی ضرورت آ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کمانڈر آ گوشت کہ تو تقریباً ابو عبیدہ یا سعد آ فرمائیتے کہ تو وتی پوجا بیت المقدس ء چہ در کن، انگو بیار کہ مارا ضرورت ہیں۔ جی۔ گوشتی واجہ ما بلے سالی خراج و ٹیکس گپتگ۔ جی۔ گوشتی ٹیکساں واپس کن۔ ٹیکساں واپس کن اور ایشانا باقاعدہ اے بگوش کہ ما اے جو ٹیکس گپتگاں، چونکہ ہر گورنمنٹ گپتے، گپتے، جی۔ ما اے ٹیکس گپتگاں، ما اے ذمہ داری اے بیتا کہ شمے مال جان محفوظ آں۔ نی جی۔ چونکہ ما درائیگا ہیں، جی۔ ایشاں ما واپس کنیں شما۔ تو گریوگا لگتاں، شمے رنگیں مردم نیست۔ جی۔ اے ما وتی تاریخ بلتا، جی۔ یا ما اے تاریخ اے گوشانی سرا چمشانک نہ دیں کہ جی۔ مسلمانانی تاریخ چی بیتا۔ اچھا، مفتی صاحب تو بیت المقدس نام گت، مسجد اقصی انی منی ذہن آئے گئے، و ما جمعہ خطبہ کہ رہوں، تقریباً میں 100 مسجد توکا 80 مسجد ایشی بارے گپ بہ گئے۔ بالکل۔ بلے میں ہمیں کہ تران کنوک ہیں، اے بیچارہ سرپد نہیں، مطلب غازہ ہے، ویسٹ بینک تا، ہاں۔ غرب اردن گوشنتے منی، جی۔ مسجد اقصی چونکہ ہمود ہیں، ہاں۔ غازہ بیچ پدا اسرائیلی ٹیریٹری ہے۔ اسرائیلی، جی۔ اے گوشگائیں و اسلامی ہمدردی ء، دینی ہمدردی، مسلمانانی مظلوم ہمدردی ء، بلے غلط بیانی کنگائیں و گوشگائیں، اے چیز چنچو معنی داری۔ مطلب اے ٹائم جنگ بیگیں غازہ ء۔ ہاں۔ من پدا ہمیں ٹائم کہ نماز وانا رواں، اود چاراں لائیو مسجد اقصی ء نماز بیگیں۔ نماز بیگیں، جی۔ اے ادا گوشگائیں مسجد اقصی توکا مرچی انچو ہون ریچ انچو بمباری بیتا۔ جی ہو، مسجد، اے او آہی ناواقفی ہیں۔ ناواقفی، جی ہو۔ جی ہو، کہ آ غزہ ء سمجھی پوریں فلسطین میں فلسطین غزہ و ہیں۔ مسجد اقصی و ہمدا ہیں۔ ہاں، مسجد اقصی ہمدے۔ غزہ و یک پٹی ہے کہ اودا پدا مین جنگ آہانی گوما و ہم حماس والانی گوما جنگ ہے کہ آ باقی فلسطین وزیر اعظم وغیرہ آ آ پدا ویسٹ بینک ہے، جی ہو۔ بالکل سپورٹ بھی نہ کنا۔ جی۔ خیر، مسلمان کجا بھی جاہ مظلوم آ۔ جی۔ اگر یک آہی واسطہ توار چست کن، ما آئی ء بایدیں ہم کوپگ بہ بیں، چاہے کجام بھی جاہ مسلمان بہ باں، جی۔ مئے برات بہ باں، چاہے ہرچی بہ بنتیں۔ آ و تاریخ ناواقفی ہیں کہ غزہ اور بیت المقدس یک کنتے، لیکن بیت کائیں مقصد ایشی کہ مرچی غزہ ہیں، بعد آئی نیت، آئی اسرائیل چنایا، ایشانی نیت بھی ہمیشی نا۔ گریٹر۔ اے گریٹر اسرائیل۔ جی۔ خیبر چہ در کنگ بیتگاں، شروع مدینہ ء بیتگاں نا۔ جی۔ چار قبیلہ بیتگاں۔ جی۔ یہودیانی چار، بنو قینقاع، بنو نضیر، جی۔ بنو قریظہ۔ اے درست ہمدا بیتگاں، ایدا چہ پدا خیبرا شتگاں، خیبرا چہ پد در کنگ بیتگاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانگا۔ جی۔ تو اے در بدر بیتگاں، ایشانی شومی ہے کہ مسلماناں اے جاگہ داتا۔ داتگاں، جی۔ لیکن مرچی پدا مسلمانانی سرا مظلوم اچے کہ مسلمان اصلا زاناں۔ کہ مسلمان وت تہا نزوراں و تہا منافقاں۔ نزوراں، منافقاں، جی۔ اچھا، ما ہمیں، مولانا صاحب کہ نشتہ منبر سرا تران کنگائیں، مسجد اقصی ء، اودا چی ء، غزہ ء مظلومانی بارے گپ کنگائیں۔ سک باز ہمدردی بی کہ مظلوم کجا ایں، بلے ایشی لوگ ء کشا یک چکے برتگے، آئی بارے بے گپ نہ کنتے۔ کدی شمارا اے بارے جست بی و شما جیڑتا؟ سجن چہ گیشتر تنقید ہمیں موضوع سرے۔ جی۔ اور منی خیالا یا و مردم ضدا چہ اے گپا جنا، جی۔ منی مائنڈ ہمشی۔ جی۔ یا و اے ہما مردماں کہ شاں کو کدی مسجد تعلق نیست۔ نیست۔ او ہمیں روچ ہمیں ترانک چوکے ڈنا گوشا کپیت۔ گوشا کپیت گپ جنا۔ جی۔ چا مظلوم چاہے ہرچی وانی ساری حدیثے گوشنا کہ جی۔ وتی برات مدد تا بکن چاہے ظالمے یا مظلومے۔ جی۔ تو مظلوم مدد تو اسلام ہمارا حکم داتا، کجام بھی مظلوم بھی بیتیں۔ جی۔ نی باقاعدہ تو حالاتاں ہوں سرپدے۔ جی۔ حالاتانی وجہ چہ اگر یک شخصے کل عام اے پیمیں گپ جت کت نہ کنتیں، جی۔ آئی نزوری بیت کن، رخصت سرا عمل بیت کت کنتیں۔ جی۔ باقی مظلوم کجام بھی جاہ مظلوم کسے، ما و باقاعدہ ہر جاہی کجام بھی جاہ مظلوم بھی بیتیں۔ جی۔ چاہے مئے بلوچ برات و گہار بہ باں، چاہے ڈنی بہ باں، جی۔ مظلوم۔ مظلوم ء گوں بلوچی و غیر بلوچی ء تعلق نیست نا۔ جی۔ چاہے ہر جاہی مظلوم بہ بیتیں، آئی دعا اللہ نبی ء فرمائنی ڈائریکٹ عرش ء رو اللہ ء کرا روتیں۔ جی۔ اور یہ ظالم مقدرہ لکھتا، ہر یکے کہ ظلم کنتیں، جی۔ آئی انجام تباہی و بربادی۔ جی۔ ہستیں تباہی بیتیں۔ کدی بھی تا دیر بیتیں، لیکن ضرور بیتیں۔ ان بطش ربک لشدید۔ جی۔ اللہ رب العزت گرفت وقتی کہتے ہیں مہلت دا۔ جی۔ کہ اللہ مہلت آں، اللہ ڈیل آں۔ جی۔ بعض رندا انسان اللہ رب العزت مہلت دا، سمجھی کہ اللہ منی سرا مہربان ہے، نا، یہ استدراج ہے، مردم بتر بترسی۔ جی۔ بترسی کہ من انگا اللہ چیا مہلت دے گی۔ اللہ مہلت دا، یہ گناہان توکا، ظلم توکا مزید رواں۔ جی۔ گڑا اللہ گرفت کہتے ہیں۔ جی۔ اللہ گرفت کے پدا کس نہ بچی ہو۔ جی۔ مفتی صاحب، سک باز منا وشی بیت و منا امیت ہیں کہ پدا یک انچیں نیادے انشاءاللہ بیت۔ ضرور، ضرور، اللہ تعالی جزائے خیر بدا۔ شما اتکگے، شما باز منت واراں۔ منت شما واراں وتی وہد کشتا۔ مہربانی۔ بیت کن مارا چہ یک ردی بیت، شما چہ انا معذرت سک لوٹیں۔ باز ما تئی منت وار۔ جزاکم۔ مہربانی۔